اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور امام الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ تو بعد کرامی قدر حضرات اللہ کریم نے منو اور توانو مصطفیٰ دے میلاد اندر بیٹھن دا موقع نصیب فرمایا ہے۔ اج دی اس جلسے دی زیر صدارت پیتر طریقت و شریعت حضرت صاحبزادہ پیر سید فہیم الاقشا صاحب بخاری آپ تشریف فرما نے، اللہ کریم انہاں دا سایہ تا دیر عطا فرمائے، اور اج دی اس محفل دا اہتمام و انصرام محمد ظہور صاحب، محمد غفور صاحب، غلام علی صاحب اور دیگر انہاں دے برادر مکرم نے اہتمام کیتا ہے۔ اللہ تعالیٰ انہاں دے بچیاں دی عمراں دے اندر برکتاں نصیب فرمائے، اور ملت اسلامیہ دے نقیب اور بڑا سونا انداز ہے، تانوں چنگا لگے یا نہ لگے بہت پیارا ہے، اللہ تعالیٰ علم و عمل اندر مزید برکتاں عطا فرمائے۔ میری مراد جناب تصور سلطانی صاحب اور قادری ساؤنڈ والے، اللہ تعالیٰ انہاں دے مزید کاروبار اندر برکتاں نصیب فرمائے۔ ماشاءاللہ بڑی محبت والے نے، اور تسی بھی محبت نہ بیٹھے ہو، ماشاءاللہ اس موسم دے اندر اللہ دی بارگاہ چ دعا کرو یا اللہ سانوں بھی مدینہ شریف دی حاضری نصیب فرما دے۔ میرے تو بعد خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی عبدالحمید چشتی صاحب سیالکوٹ تو تشریف لے آ رہے ہیں، اللہ تعالیٰ مزید سانوں استقامت نصیب فرمائے، اور مسجد ادب دا بھی ملحوظ خاطر رکھنا چاہیے۔ گفتگو دا آغاز شروع ہے، اللہ کریم نے فرمایا کہ پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کہ جیویں تو آکھے گا میں اوویں کراں گا، ایدا نے بھی روند نہیں مارنے، ہن تسا بولنا سبحان اللہ، کیونکہ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ یہ تسی اپنے آپ نہیں آئے، تہاڈا کوئی کمال نہیں، تانوں میرے آقا نے بلایا ہویا وے، تے ذرا اچھی آکھو سبحان اللہ۔ اج قسمت دا ستارہ چمک جائے، رات اکھ لگے تے اکھ لگن دے بعد مصطفیٰ دا دیدار ہو جاوے۔ اللہ کریم نے قرآن کریم فرقان حمید اندر ارشاد فرمایا قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، جدو توانوں میرا فضل تے رحمت مل جاوے، فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، پھر کی کریا جے، پھر خوشیاں منایا جے، ہوا خیر مما یجمعون، چپ کر کے نہ بہ جے آجے، بلکہ اللہ نے فرما دیتا اپنے یار نو بنا کے ٹور چھڑیا، فرمایا دنیا والے ہو تسی سن لو، اگر میرے مصطفیٰ، اللہ حضرت فرمان دینے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے، وہ ہے نہ تو جہان ہے، وہ ہے تو جان ہے۔ اللہ کریم نے قرآن مجید اندر بیان فرمایا کہ میں اپنے یار نو جڑے ویلے بنا کے ٹوریا نا، تے پوری کتاب دی شکل اندر اللہ کریم نے مصطفیٰ تے نازل فرمائی تھوڑی تھوڑی آیات بینات، اللہ کریم نے مسلسل قرآن کریم دا نزول فرمایا، تے ان دا ذمہ خود لیا، فرمایا جڑا نبی بنا کے بھیجیا ان دے ورگا نبی بھی کوئی نہیں، جاگ دے بولو سبحان اللہ، ان دے ورگا نبی بھی کوئی نہیں، تے جڑی کتاب نازل کیتی ہے ان دی کتاب ورگی کتاب بھی کوئی نہیں، سبحان اللہ، مولا جیڑا نبی آپ ذمہ لویں ان دی کتاب دا، مولا سارے رسولاں تو اچھی شان ہے۔ اللہ کریم نے فرمایا ہاں رسول سارے نے، پیغمبر سارے نے، نبی سارے نے، لیکن ان دے رتبے نو ایک بھی نہیں پہنچیا، ان دے رتبے نو ایک بھی نہیں پہنچیا، اور اللہ دی عزت و جلال دی قسم ہے، میں کتاباں دے اندر پڑھیا ہے کہ مصطفیٰ ابھی عینی ہی قرآن دا چہرہ ہے، جویں تلاوت کلام پاک کرنے ہاں اسی طرح مصطفیٰ دا چہرہ ہے، تے کسی آکھیا نا جدوں سرکار والے ویکھنے ساں، تے کسی آکھیا ودھا دے چہرے والے آ، ولیل دیاں زلفاں والے آ، ماں زاگ دے سونے کاجل والے آ، علم نشرہ دے پیارے تے سونے سینے والے آ، ید اللہ دے پیارے تے سونے سونے حتاں والے آ، وجہ اللہ دی پیاری تے سونی پیشانی والے آ، سونیا تینوں رب نے کیویں کیویں بنایا ہے، تے مکے دے اندر اک بیبی ٹری جاوے تے کہندی وے سونیا تسی بھی بول پو موت کے لیے سرکار، سبحان اللہ، مکے دے اندر
ਇੱਕ ਬੀਬੀ ਟੁਰੀ ਜਾ ਰਹੀ ਤੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੇ ਰੁਕ ਗਈ, ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੇ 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 ਸੋਹਣਿਆ, ਮੇਰਾ ਮੁਸਤਫਾ ਹੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਵੇ ਸੋਹਣਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਤੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਿਹਰਾ ਜਦੋਂ ਤੱਕਿਆ ਨਾ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਆਪ ਬਣਿਆ ਹੀ ਆ, ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਬਣਾਇਆ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਤੇ ਮਿਸਰ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਨੇ ਵੇਖਿਆ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ, ਤੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੰਨਾ ਕੈਦ ਕੁੰਨਾ ਅਜ਼ੀਮ, ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਹੱਥ ਕੱਟ ਲਏ ਸਨ ਯੂਸਫ ਨੂੰ ਵੇਖ ਕੇ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਵਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਯੂਸਫ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਹੱਥ ਕੱਟੇ ਸਨ, ਉੱਥੇ ਹੱਥ ਮਿਸਰ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਨੇ ਕੱਟੇ ਸਨ, ਇੱਥੇ ਉਂਗਲੀ ਮੁਸਤਫਾ ਦੀ ਉੱਠੀ ਏ, ਇੱਥੇ ਉਂਗਲੀ ਉੱਠੀ ਏ, ਚੰਨ ਦੇ ਟੋਟੇ ਕਰ ਛੱਡੇ ਨੇ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇਹ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਮਕਾਮ, ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਸ਼ਾਨ। ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਮੌਲਾ ਇਤਨਾ ਖੂਬਸੂਰਤ ਨਬੀ ਹੈ, ਇਤਨਾ ਪਿਆਰਾ ਨਬੀ ਹੈ, ਅੱਜ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਯਕੀਨ ਕਰੋ ਕਿ ਮੇਰਾ ਇਮਾਨ ਤੇ ਅਕੀਦਾ ਇਹ ਵੇ ਕਿ ਰਾਤ ਦਾ ਇਸ ਵੇਲੇ, ਰਾਤ ਦੇ ਇਸ ਪੈਰ ਨੂੰ ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਬੈਠੇ ਹਾਂ, ਯਾਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਹੋਵੇ। ਬੋਲੋ ਬੋਲੋ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਯਾਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਿਹਰਾ ਆ ਜਾਵੇ। ਤੇ ਕਿਸੇ ਆਖਿਆ ਨਾ ਜਿਹਨੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹ ਜੰਨਤੀ ਹੈ, ਸਾਡਾ ਵੀ ਇਮਾਨ ਜਿਹਨੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹ ਜੰਨਤੀ ਹੈ। ਅੱਗੇ ਕਹਿ ਲੱਗਿਆ ਬੁਲਾ ਵੀ ਤੇ ਬੂ ਜਾਲ ਵੇਖਦੇ ਰਹਿਣੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਚੱਲਿਆ, ਉਹਨੇ ਸਦੀਕ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਸੀ ਵੇਖਿਆ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਉਹਨੇ ਉਮਰ ਤੇ ਉਸਮਾਨ ਤੇ ਅਲੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਸੀ ਵੇਖਿਆ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਤੇ ਇਹ ਰਾਤ ਦੇ ਟਾਈਮ ਅਸੀਂ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਜ਼ਿਕਰ ਕਰਨੇ ਪਏ ਆ ਮੁਸਤਫਾ ਦਾ, ਆਪਣੇ ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਮਦੀਨਾ ਬਣਾਓ, ਤਸੱਵਰ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਰੋ ਕਿ ਯਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਵੀ ਮੁਸਤਫਾ ਦਾ ਦੀਦਾਰ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ। ਸਾਡੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨ ਚ ਦੇਰ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਦੀਦਾਰ ਕਰਵਾਉਣ ਚ ਕੋਈ ਦੇਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਇਮਾਨਦਾਰੀ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਮਸਜਿਦ ਦਾ ਮਾਹੌਲ ਹੈ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਬੈਠਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ। ਅਸੀਂ ਇਬਾਦਤ ਦੇ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹਾਂ, ਜ਼ਿਕਰ ਮੁਸਤਫਾ, ਸਿਹਾਬੀ ਰਸੂਲ ਸਾਰੇ ਬੈਠੇ ਨੇ, ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਘਰ ਵਿੱਚ ਬੈਠ ਕੇ ਆਰਾਮ ਕਰਦੇ ਪਏ ਨੇ। ਡਾਕਟਰ ਸ਼ਫੀਕ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਰਕਾਰ ਘਰ ਆਰਾਮ ਕਰਦੇ ਪਏ ਨੇ ਨਾ, ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਇਹ ਤੇ ਪੁੱਛ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਇਹ ਜ਼ਿਕਰ ਉੱਤੋਂ ਕਰਦੇ ਪਏ ਨੇ ਕਿ ਵਿੱਚੋਂ ਕਰਦੇ ਪਏ ਨੇ? ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇਹ ਜ਼ਿਕਰ ਦਿਲੋਂ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਉੱਤੋਂ ਤੋਂ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਵਿੱਚੋਂ ਕਰਦੇ ਪਏ ਨੇ? ਜਬਰੀਲ ਹਾਜ਼ਰ ਖਿਦਮਤ ਦੀ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਜਬਰੀਲ ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਿ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਫਰਮਾ ਰਿਹਾ ਕਿ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਜ਼ਿਕਰ ਉੱਤੋਂ ਤੋਂ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਵਿੱਚੋਂ ਕਰਦੇ ਪਏ ਨੇ? ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਸਿਹਾਬੀ ਨੇ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਇਹ ਜ਼ਿਕਰ ਦਿਲੋਂ ਕਰਦੇ ਪਏ ਨੇ। ਨਹੀਂ, ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਫਰਮਾ ਰਿਹਾ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਅਜਮੀ ਅਸੀਂ ਜ਼ਿਕਰ ਕਰਨੇ ਪਏ ਨਾ, ਇਦਾਂ ਹੀ ਸੋਹਣਿਆ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ। ਮੇਰੇ ਅੱਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨਿਕਲੇ ਬਾਹਰ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਆਏ ਤੇ ਆ ਕੇ ਪੁੱਛਿਆ ਸਿਹਾਬਾ ਕੀ ਕਰਦੇ ਪਏ ਹੋ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨੇ ਪਏ ਆ। ਤੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੇ ਸੋਹਣਿਆ ਇਹ ਪੁੱਛੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖਾਲੀ ਸਤਨ ਕਰਦੇ ਹੋ ਕਿ ਦਿਖਾਵੇ ਤਾਂ ਕਰਦੇ ਪਏ ਹੋ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਫਿਦਾ ਕਾ ਅਬੀ ਵਾ ਉਮੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਅਸੀਂ ਜ਼ਿਕਰ ਦਿਲੋਂ ਕਰਨੇ ਪਏ ਆ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਬਸ ਪੁੱਛਣਾ ਇਹੋ ਹੀ ਸੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਜਬਰੀਲ ਵਾਪਸ ਗਿਆ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ, ਮੌਲਾ ਹੁਣ ਇਨਾਮ ਕੀ ਹੈ? ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ਖਬਰੀ ਦੇ ਦੇ, ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਪਿਆ ਨਾ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਵਾਜਿਬ ਕਰ ਚੱਲੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਉਹ ਇੱਕ ਆਸ਼ਿਕ ਨੇ ਆਪਣੇ ਤਸੱਵਰ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ, ਰੱਬ ਨੇ ਸਾਨੂੰ ਬਖਸ਼ ਦੇਣਾ, ਰੱਬ ਦੀ ਸ਼ੋ ਆਕਾ ਵੱਲੋਂ ਜੇ ਗਵਾਹੀਆਂ ਪੈ ਗਈਆਂ ਤੇ ਜੇ ਮੁਸਤਫਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਤੇ ਯਕੀਨ ਕਰੋ ਸਾਡਾ ਤੇ ਕੰਮ ਬਣ ਜਾਣਾ ਹੈ। ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਜਿੱਧਰ ਜਿੱਧਰ ਤੇਰਾ ਰੁੱਖ ਜਾਏਗਾ ਅਸੀਂ ਉੱਧਰ ਉੱਧਰ ਹਰ ਚੀਜ਼ ਬਣਾ ਦੇਵਾਂਗੇ। ਫਰਮਾਇਆ ਕਿ ਹਰ ਚੀਜ਼ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਵਾਂ, ਅਸੀਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨੇ ਆ। ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਯਾਦ ਵਿੱਚ ਬੈਠ ਕੇ ਮਦੀਨਾ ਮਦੀਨਾ ਕਰਨ ਵਾਲਿਓ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਦੋਂ ਮੇਰਾ ਯਾਰ ਦੁਨੀਆ ਤੇ ਗਿਆ, ਮਸ਼ਰਕ ਦੇ ਜਾਨਵਰ ਮਗਰਬ ਦੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਸਲਾਮੀਆਂ ਦਿੰਦੇ ਪਏ ਨੇ, ਓਏ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਅੱਲਾ ਦਾ ਮਹਿਬੂਬ ਆ ਗਿਆ ਜੇ, ਤੇ ਜਿਹਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਈ ਨਾ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜੇ ਸਭ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ, ਨਾ ਨਜ਼ਰਾ ਗੂੰਜ ਪਵੇ ਸਭ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ, ਉੱਚੇ ਰੁਤਬੇ ਪਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ, ਈਦ ਨਬਵੀ ਜ਼ਮਾਨਾ ਆ ਗਿਆ, ਈਦ ਨਬਵੀ ਕਾ ਜ਼ਮਾਨਾ ਆ ਗਿਆ, ਲਬ ਪੇ ਖੁਸ਼ੀਓ ਕਾ ਤਰਾਨਾ ਆ
بے خوشیوں کا ترانہ آ گیا اور چکیا وچ دیوے بل پئے روشنی ورتان والا آ گیا روشنی ورتان والا آ گیا سب نو سینے فرمایا سونے کسی نبی نو آندیاں دے سلامی کسی نبی نو جاندیاں دے سلامی کوئی نبی آیا تے اللہ فرمایا سونے تینوں بھی سلام ہوئے تے پروردگار نے فرمایا سلام سلام على المرسلين والحمد لله رب العالمين پروردگار نے فرمایا سونے تیرے آن تے بھی سلام تیرے جان تے بھی اللہ فرمایا جے تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے تے میں رب ہو کے گواہی دے دینا تیرے آن تے بھی لکھاں سلاما نے تیرے جان تے بھی لکھاں سلاما نے تو کسی عاشق نے آکھے نا تو اے نبیاں دا دین تے امام سونیا سونیا تیرے ورگا تے ایک بھی اللہ نے نہیں بنایا لیکن اسی نصیباں والے موسیٰ علیہ السلام کو حضور تے گئے نا تے اللہ نو عرض کی دی مولا تینو دیکھنا چاہنا وا اللہ فرمائے لن ترانی تو منو نہیں دیکھ سکدا تو منو نہیں دیکھ سکدا عرض کی دی مولا میں تیرا نبی ہاں کلیمہ فرمایا نہیں تو نہیں دیکھ سکتا عرض کی تھی مولا کوئی تے ہوے گا جنوں بھی کھانا ہی اپنا آپ کوئی تے ہوے گا جنوں اپنا آپ بھی کھانا ہی اللہ نے فرمایا ہوئے گا تے مولا پھر وہ کون ہے فرمایا او میرا یار ہے میرا محبوب ہے عرض کی تھی میں بھی در نبیاں اللہ فرمایا ٹھیک ہے آ جا کوہ طور دے اوتے اللہ نے اپنے نور دا کروڑواں حصہ جدو سٹیا نا کوہ طور پہاڑ دے اوتے تے اللہ کریم نے فرمایا آ موسیٰ مینوں ویکھ لے وجہ کی ہوئی مطلب کی ہویا سارے دے سارے جتنے امتی سن سارے گش کھا کے مر گئے موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے تے جدو ہوش آیا نا عرض کی تھی مولا میں تینوں نہیں دیکھ سکیا ایتھے نور سی او کلیم سی تے جدو واری آئی نا آمینہ دے لال دی آ جڑا ستا او نہ بولے جاگدا بولے سبحان اللہ آ میں اس واسطے کہنا پیا میں کیونکہ سردیاں نے چادراں سوتے لئیاں نے تے ہاتھ ویچے دتے نے گرمیش ہر پاسوں پہنچدی پئی ہے تے اسی پورے ٹن ہو کے بیٹھے آ ادھا نہ کرو بھائی روند نہیں مارنا جڑا جاگدا بیٹھا وہ جو سبحان اللہ اللہ کریم نے فرمایا ہن واری آئی نا آمینہ دے لال دی تے اللہ فرمایا آ جا لے کے جان والا کون سی جبریل پہلا آسمان دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستواں عرش مولا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام جتیاں اتارن لگے اللہ فرمایا سونے ہیں اتارنیاں نہیں سبحان اللہ جوڑیاں سنے آ جا سبحان اللہ پتہ چلیا جیڑا نبی جوڑیاں سنے بلاندا پیا وے جڑے نبی نو اللہ نے جوڑیا سنے بلایا او کڈی کو شان والا ہے کتنے کو مقام والا ہے عرض کی تھی مولا تیرا عرش ہے فرمایا بنے ہی سارا تیرے واسطے وے ای تو پتا چلیا کہ موسیٰ کلیم اندر اور مصطفیٰ حبیب اندر کنا کو فرق ہے تے آدم علیہ السلام نے عرض کی تھی مولا میری بھی توبہ قبول ہوئی تے ایسے ہی محمد صدقے تے عاشق کر دے کر دے یاد تیری دا میں دیوا با لیا نانا درا ذوق لو
ਹੱਥਾਂ ਨੂੰ ਝੰਡੇ ਬਣਾ ਕੇ ਪੜੋ ਯਾਦ ਤੇਰੀ ਦਾ ਮੈਂ ਦੀਵਾ ਬਾਲਿਆ ਯਾਦ ਤੇਰੀ ਦਾ ਮੈਂ ਦੀਵਾ ਬਾਲਿਆ ਯਾਦ ਤੇਰੀ ਦਾ ਮੈਂ ਦੀਵਾ ਬਾਲਿਆ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ ਮਿਲ ਕੇ ਪੜੋ ਕਸਮ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਰਾਤ ਦਾ ਪੈਰ ਵੀ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਵੇ ਇਹ ਰਾਤ ਵੀ ਆਪਣੀ ਇਖਤਤਾਮ ਦੀ ਤਰਫ ਜਾ ਰਹੀ ਏ ਮਦੀਨੇ ਖਬਰਾਂ ਵੀ ਹੁੰਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਕਿਹੜਾ ਆਸ਼ਿਕ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਵੇ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ ਮਿਲ ਕੇ ਪੜੋ ਅੱਲਾ ਦੇ ਜ਼ਲੋ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਰਾਤ ਦਾ ਇਹ ਪੈਰ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਯਾਰ ਦਾ ਬਣ ਜਾਏਗਾ ਕਾਇਨਾਤ ਆਉਂਦੀ ਹੋ ਜਾਏਗੀ ਪਤਾ ਚੱਲਿਆ ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਬਣੇਗਾ ਰੱਬ ਆਉਂਦਾ ਬਣ ਜਾਏ ਯਾਦ ਤੇਰੀ ਦਾ ਮੈਂ ਦੀਵਾ ਬਾਲਿਆ ਆ ਵੀ ਜਾ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਜਿਹਨੇ ਵੀ ਮੇਰੇ ਨਬੀ ਨਾਲ ਇਸ਼ਕ ਕੀਤਾ ਏ ਮੁਹੱਬਤ ਮੇਰੇ ਨਬੀ ਨਾਲ ਕੀਤੀ ਏ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤੇ ਤੇਰੀਆਂ ਰਾਵਾਂ ਤੱਕ ਨਾ ਵਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਵੱਲ ਵੇਖਣਾ ਵਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਮੈਂ ਤੇ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਆ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿੱਧਰ ਜਿੱਧਰ ਹਵਾਵਾਂ ਜਾਣਗੀਆਂ ਜਿੱਧਰ ਜਿੱਧਰ ਫੇਜ਼ਾਵਾਂ ਜਾਣਗੀਆਂ ਕੋਈ ਆਖੇਗਾ ਮੇਰਾ ਨਬੀ ਏ ਕੋਈ ਆਖੇਗਾ ਮੇਰਾ ਨਬੀ ਏ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਬੀ ਓ ਤੁਸੀਂ ਵੀ ਗਵਾਹ ਬਣਿਆ ਜੇ ਈਸਾ ਤੂੰ ਵੀ ਗਵਾਹ ਬਣ ਜਾ ਮੂਸਾ ਤੂੰ ਵੀ ਗਵਾਹ ਬਣ ਜਾ ਇਲਿਆਸ ਤੂੰ ਵੀ ਗਵਾਹ ਬਣ ਜਾ ਹਾਰੂਨ ਤੇ ਮੂਸਾ ਤੂੰ ਵੀ ਗਵਾਹ ਬਣ ਜਾ ਆਦਮ ਅਲੈ ਸਲਾਮ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਵੀ ਗਵਾਹੀ ਦੇ ਦਿਆਂ ਜੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਸਾਹਮਣੇ ਆਏਗਾ ਆਦਮ ਅਲੈ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਮੌਲਾ ਜਦੋਂ ਮੈਂ ਅਰਸ਼ੇ ਆਜ਼ਮ ਤੇ ਨਿਗਾਹ ਉਠਾਈਏ ਮੈਂ ਵੇਖਣਾ ਪਿਆ ਵਾ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦਾ ਨਾਮ ਲਿਖਿਆ ਵੇ ਆਦਮ ਵੀ ਕਹਿੰਦੇ ਏਡਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਏ ਜਿੰਦੇ ਨਾ ਅੰਦਰ ਦੂਆ ਜਹਾਨਾਂ ਦਾ ਸਕੂਨ ਏ ਹੱਥ ਬੰਨ ਕਿਰਦ ਕੀਤੀ ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਮਾਫੀ ਦੇ ਦੇ ਅੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਮੇਰਾ ਖਲੀਫਾ ਏ ਖਲੀਫਾ ਤੁਲਾ ਤੈਨੂੰ ਬਣਾਇਆ ਵੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ 300 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਮੈਂ ਜੰਨਤ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਹਾਂ ਮੌਲਾ ਕਦੋਂ ਮੇਰੀ ਤੌਬਾ ਕਬੂਲ ਕਰੇਗਾ ਅੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਆਦਮ ਚੁੱਪ ਕਰੀ ਜਾ ਜਦੋਂ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਏ ਤੇ ਸਾਰੇ ਉਹੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਆ ਵੀ ਜਾ ਮੈਨੂੰ ਪੈਦਾ ਫਰਮਾਨ ਵਾਲਾ ਵੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਮੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੀ ਵੀ ਆਉਣਗੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਬੀ ਵੀ ਆਉਣਗੇ ਤੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਰਸੂਲ ਵੀ ਆਉਣਗੇ ਤੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਪੈਗੰਬਰ ਵੀ ਆਉਣਗੇ ਪਰ ਜਦੋਂ ਮੇਰਾ ਯਾਰ ਆਏਗਾ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਲਾੜਾ ਬਣ ਕੇ ਆਏਗਾ ਹਰ ਆਸ਼ਿਕ ਪੁਕਾਰ ਪੁਕਾਰ ਕੇ ਕਵੇਗਾ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲੇ ਨਾ ਨਾ ਯਕੀਨ ਕਰੋ ਕਸਮ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਮਦੀਨੇ ਨਾ ਆਪਣੀ ਲੋ ਨਾ ਲਵੋ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਯਾਰ ਦਾ ਬਣ ਜਾਏਗਾ ਕਾਇਨਾਤ ਉਹਦੀ ਬਣ ਜਾਏਗੀ ਆਦਮ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਤੇਰਾ ਨਬੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਾ ਉਹਦਾ ਨੂਰ ਮੈਨੂੰ ਬੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਾ ਵੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਲਾਮ ਅਲਾ
الیاسین پروردگار نے فرمایا سلام الیاس علیہ السلام تے سلام ہوے ہارون علیہ السلام تے سلام ہوے عیسی علیہ السلام تے سلام ہوے موسی علیہ السلام تے سلام ہوے یوسف علیہ السلام تے اللہ نے فرمایا نا سارے نو سلامی ہے جدو واری آئی محمد کریم دی سر نبی نو اللہ نے سلامی نال ٹوریا وے جدو مصطفیٰ دی واری آئی ہے اللہ نے فرمایا دنیا والے ہو عرض کیتی مولا حکم ہووے پروردگار نے فرمایا جبریل میکائیل اسرافیل مولا حکم ہووے پروردگار نے فرمایا میرا یار دنیا تے چلا وے عرض کیتی مولا مینوں پتہ ہے محمد دا ولادت دا ویلا آ گیا وے پروردگار نے فرمایا پورے عرب دے اندر کسے وال بھی بیٹی نہیں ہونی چاہی دی ہر ایک نو پورا سال اللہ نے پتر دے چھڑے نے اے تو پتہ چلے جدو محمد آئے نے اللہ نے ہر طرح پتراں دا مین برسا چھڑے برسا چھڑیا میں پرسوں گیا سب میرا خیال ہے کہ لاہور میں ہو گیا یقین کرو اتنے کو عاشق لوگ ہیں اتنی محبت والے لوگ ہیں میں کافی دیر ہو گیا لیٹ پہنچے تو انتظار وچ بیٹھے میں کیا یقین کرو یہ میرے انتظار وچ شاہ جی نہیں بیٹھے یہ بیٹھے سن تے محمد دیاں اڈیکاں کر کے بیٹھے سن سارے محمد دے نوکر دے دیوانے بن کے بیٹھے سن یقین کرو ایمانداری دی گل ہے اللہ کریم نے فرمایا کہ سونیا تیرے ورگا تے ایک بھی نہیں بنایا واری آئی نہ اللہ نے فرمایا بول تینوں کہ ہو جا بناوا سبحان اللہ عرض کیتی مولا ایداں دا بنا پے تو بولے کہ میں بولا آ نہ بولو سبحان اللہ کوئی گل سبحان اللہ یقین کرو اج دی محفل بڑی سونی لگدی پئی سبحان اللہ ماشاءاللہ میں انہاں ہستیاں دا زیارت کر رہا ہاں ماشاءاللہ اللہ تعالی انہاں نوں پنج ویلے آون دی توفیق عطا فرمائے آمین اے میری تہاڈی محبت دیاں گلاں نے سبحان اللہ میں کسے نوں یقین کرو ممبر رسول دے بیٹھا ہاں میں کدی کسے نوں تنگ نہیں کیتا تے میں صرف پیار محبت کرنا تہاڈے نال تسی میرے نال بڑی محبت کردے ہو تے اللہ کریم نے فرمایا جے تو یار بنایا نا تے یار دے بنانے وچ بڑیاں حکمتاں سن سبحان اللہ آدم علیہ السلام آندے نے مولا اے ایڈا سونا نبی اے سبحان اللہ مولا میری اندے نال ملاقات کدوں ہوے گی اللہ نے فرمایا ہو جاوے گی عرض کی دی مولا کدوں ملاقات کراویں گا اللہ فرمایا تسی اقرار کر دیو گے اے نبی آ جاوے سبحان اللہ عرض کی دی مولا ہاں آ جا فرمایا پھر بولو اقرار کر دیو ہاں مولا اسی تے تینوں اپنا رب مننے تے اقرار کرنے کہ تیرے رسول ورگا کوئی رسول نہیں ہونا تیرے نبی ورگا کوئی نبی نہیں ہونا اسی مننے ہاں اللہ نے فرمایا پھر ٹھیک ہے مسجد اقصی وچ میلہ کرا دیواں گا پروردگار نے فرمایا نبیوں میرے نال وعدہ کرو عرض کیتی مولا وعدہ کیڑا کرنا میں پروردگار نے فرمایا جڑا میں یار بنا کے ٹورن لگا ماں اگر وہ رسول آ جاوے اپنی شریعت بھی چھڈنی پوے گی اپنی کتاب بھی چھڈنی پوے گی عیسیٰ علیہ السلام عرض کردنے مولا ہوں دا نام کیے پروردگار نے فرمایا مبشر بھی رسول احمد پروردگار نے فرمایا جیڑا آن والا جے ان دا نام احمد ہوئے سبحان اللہ فرمایا جیڑا آن والا جے ان دا نام احمد ہے سبحان اللہ ان دا نام کی ہے سبحان اللہ احمد ہے کی نام ہے احمد احمد اوندا نا احمد ہے تے اس اپنی قوم نو دس دے پہلے کہ او اگر اج میں میرے ہوندا تے میں وی اوندا غلام بن جاواں گا تاریخ اندر جائیے تے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک دے والد محترم
رسندر جا رہے ہیں تاریخ ابن اسحاق اٹھا کے دیکھو ان دے وچ نقل ہے کہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جا رہے ہیں رسندر تے آپ دے نا متھے مبارک دے وچوں نا ایک نور دی لاٹ نکلدی سی ڈاکٹر شفیق صاحب توجہ کریا جے نور دے متھے دے وچوں نور دی بولو بولو سبحان اللہ جڑے تھک گئے او بولو سبحان اللہ ماشاءاللہ ساری تھک گئے ہاں سی سبحان اللہ سبحان اللہ اللہ نے فرمایا کہ سونے تیرے نور نے بھی لوگ کی سلامہ کرنے گئے سبحان اللہ عرض کی تھی مولا او نور دے دکھا تے او عورت کہنے لگی کہ عبداللہ میرے نال شادی کرے گا تے حضرت عبداللہ کہنے لگے میں اپنے ابے نو پوچھتا ہوں چند دن تو بعد شادی بی بی آمینہ پاک دے نال ہو گئی اور نور منتقل ہو گیا تے آپ تھوڑے عرصے تو بعد پھر اس جگہ تو گزرے تے وہی بی بی بیٹھی سی تے آپ نے فرمایا ہون شادی کرنی ہے تے کہن لگی وہ جڑا نور سی اتھے گیا ہے جن دے تے میں مردی سا وہ نور کتھے وے تے عاشق کردے کردا وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی اسی کی تھی میں طالب اور اسی کی تھی میں دیوانی کہہ لگا میں تھی اس نور کی دیوانی سا سبحان اللہ آپ نے فرمایا پھر او نور اللہ نے آمینہ نو عطا فرما چھڑیا وے یقین کرو ساڑا نبی اتنا رحمت للعالمین ہے اتنا رحمت للعالمین ہے مصطفیٰ ٹورے ٹورے جا رہے تھے پچھوں نہ ایک آواز دیتی یا رسول اللہ تسی بھی بولو یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میرے آقا نے پیچھے موڑ کے ویکھیا نا میرے آقا نے ویکھیا نہ انسان ہے نہ آواز دینے والا نظر آندا پیا تے جدو ویکھے نا تے ایک قید وچ ہرنی سبحان اللہ تے کہیں دیئے یا رسول اللہ سبحان اللہ او جانور ہو کے بولدا سی سبحان اللہ یا رسول اللہ سونے ساڈے تے وی نظر کرم فرماؤ تے میرے آقا نے اس جانور دی وی بولی سمجھ لئی سبحان اللہ اس ہرنی دے کول گئے تے جا کے فرمایا ہاں بول تیری کی مرضی تے صلاح ہے ہتھ بن کے عرض کردی ہوے گی سونے میں تے قیدی ہاں تین دن ہو گئے نے انہیں غار وچ مینوں قید کیتا ہے اے یہودی اے مالک میرا سونیا بچے بھکھے مر نہ جان گل سنیا جی سونیا بچے بھکھے مر نہ جان سونے میں دودھ پلا کے دے آئی او یہودی کہن لگا کہ محمد ایک کردے پے ہو جانور نہ گلنا کردے پے ہو میرے آقا نے فرمایا اینوں چھٹی دے دے کہنے لگا نہیں میں تے اینوں شکار کیتا ہے میں اینوں پھڑ کے لے کے آیا ہاں آپ نے فرمایا گل تیری بھی ٹھیک ہے اینوں چھٹی دے دے تے او یہودی کہن لگا گارنٹی کی ہوے گی بولو بولو موتیاں علی سرکار سبحان اللہ گارنٹی کی ہوے گی تے میرے آقا نے فرمایا جنہ چکر اے نہیں آئے گی انہ چکر میں ایتھے بھواں گا سبحان اللہ اتنی بڑی گارنٹی دے دیتی او یہودی کہن لگا اج ویکھ لینے آ کہ محمد دی گل مندی کہ نہیں مندی او جدو انہیں قید وچوں چھڈ دیتا نا قید وچوں نکل گئی تے یقین کرو او اتنی سپیٹاں دے نال گئی نا سبحان اللہ تے مصطفیٰ جی تے کھڑے سن نا تے جاندی اے ضرور کہہ کے گئی سونیا میں گئی تے میں آئی سبحان اللہ آ جڑا راضی ہو کے بولے پھر بولے سبحان اللہ ادونا گٹھا والے بندے بھی بول پڑ سبحان اللہ فرمایا سونے میں گئی تے میں آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے پانچ منٹ گزر گئے دس منٹ گزر گئے ایک گھنٹہ گزر گیا دو گھنٹے گزر گئے وہ کہنے لگا یہ بڑے بڑے دعوے کرتا سا بڑیاں بڑیاں گلاں کرتا سا نہیں وہ آئی تے پھر ایک گھنٹہ پھر گزر گیا بچے نو کہندی بھی کہ مینوں جان دیو میرا آخری ہن ویلا جی میں ہن تانوں کدی ملن واسطے نہیں آنا تے ہاتھ بن کے عرض کردے نے بچے اماں اے کیڑی ایمرجنسی پی گئی کہ سانوں ملن واسطے تو نہیں آنا فرمایا میں جا رہی ہاں جن نے مینوں چھٹی لے کے دتی میری تھاں تے وہ بیٹھا ہے سبحان اللہ اماں کنے دن چھٹی لے کے دے دتی ہے گل سنیاں دی پئی
ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੰਮਾ ਸਾਨੂੰ ਨਾਲ ਰੱਖ ਜਾਂ ਨਾ ਰੱਖ, ਉਹ ਵੀ ਖਾ ਦੇ ਜਿਹਨੇ ਤੈਨੂੰ ਛੁੱਟੀ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਉਹ ਵੀ ਖਾ ਦੇ ਜਿਹਨੇ ਤੈਨੂੰ ਛੁੱਟੀ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ, ਬੋਲੋ ਬੋਲੋ, ਉਹ ਵੀ ਖਾ ਦੇ ਜਿਹਨੇ ਤੈਨੂੰ ਛੁੱਟੀ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਤੇ ਆਸ਼ਿਕ ਕਰਦੇ ਕਰਦਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਹਰਨੀ ਦਾ ਬੱਚਾ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਆ ਰਿਹਾ ਜੇ, ਆਸ਼ਿਕ ਨੀ ਕਹਿੰਦਾ ਹੈਗਾ ਸੋ ਰੱਬ ਦੀ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬੜਾ ਸੋਨਾ, ਸੋ ਰੱਬ ਦੀ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬੜਾ ਸੋਨਾ, ਸੋ ਰੱਬ ਦੀ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬੜਾ ਸੋਨਾ, ਅੱਲਾ ਖੁਦ ਪਰ ਮਾਇਆ ਏ ਮੇਰਾ ਯਾਰ ਬੜਾ ਸੋਨਾ, ਅੱਲਾ ਖੁਦ ਪਰ ਖੁਦ ਪਰ ਮਾਇਆ ਏ ਮੇਰਾ ਯਾਰ ਬੜਾ ਸੋਨਾ। ਕਸਮੇ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੀ, ਉਹ ਹਰਨੀ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆ ਗਈ ਤੇ ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਸੋਹਣਿਆ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਹੂਦੀਆ ਤੂੰ ਤੇ ਬੋਲਦਾ ਨਹੀਂ ਸੈਂ, ਤੂੰ ਤੇ ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਸੈਂ ਕਿ ਹਰਨੀ ਆਏਗੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੈਂ ਤੇ ਤੈਨੂੰ ਪਹਿਲੇ ਵੀ ਸਾਦਿਕ ਤੇ ਅਮੀਨ ਮੰਨਣਾ ਸਾ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗਿਆ ਵੇ ਤੂੰ ਇਨਸਾਨਾਂ ਦਾ ਨਬੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਤੇ ਜਾਨਵਰਾਂ ਦਾ ਵੀ ਨਬੀ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਪਤਾ ਲੱਗਾ ਤੂੰ ਤੇ ਜਾਨਵਰਾਂ ਵਾਸਤੇ ਵੀ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਇਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਉਹ ਯਹੂਦੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਮਾਫੀ ਦੇ ਦੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮਾਫੀ ਦੇ ਦੇ। ਅੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ ਵੇਖ ਲਵੋ ਮੇਰੇ ਯਾਰ ਦੇ ਜਾਣ ਦੇ ਵੀ ਚਰਚੇ ਵੀ ਆਲਾ ਨੇ, ਆਉਣ ਦੇ ਚਰਚੇ ਵੀ ਆਲਾ ਨੇ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮਾਂ ਸਾਹ ਦੇ ਨੈਣਾ ਵਾਲਿਆ ਹਰਨੀ ਦੇ ਬੱਚੇ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਮਾਲਕ ਨੇ ਸਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਛੱਡਣਾ ਕਿ ਨਹੀਂ ਛੱਡਣਾ। ਮੇਰੇ ਆਗਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਹੋ ਜਾਂਦਾ ਵੇ ਉਹ ਰੱਬ ਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਜੇ। ਉਹ ਬੱਚੇ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਪਲਾਇਓ ਵੇ ਸਾਡੇ ਗਰੀਬਾਂ ਦੀ ਲੱਜ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਆ ਗਿਆ ਵੇ। ਅੱਲਾ ਨੇ ਨਿਸ਼ਾਨ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਤੁਸੀਂ ਮਾਰੀ ਤੇ ਸਦਕੇ ਹੋ, ਮੈਂ ਤੇਰਾ ਰੱਬ ਹੋ ਕੇ ਗਵਾਈ ਦੇਣਾ ਵਾ। ਅੱਜ ਹਰਨੀ ਜੋ ਜ਼ੁਬਾਨੇ ਹਾਲ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇਗੀ ਮੈਂ ਪੂਰੀ ਕਰਾਂਗਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਟੁਰੇ ਟੁਰੇ ਜਾ ਰਹੇ, ਹਰਨੀ ਵੀ ਰੋ ਰਹੀ ਬੱਚੇ ਵੀ ਰੋ ਰਹੇ, ਕਿਸੇ ਆਖੇ ਉਹਨੇ ਆਉਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਆਉਂਦਾ ਵੀ ਆਉਂਦੇ ਵਰਗਾ ਨਬੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਆਉਂਦਾ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਵਰਗੀ ਸ਼ਾਨ ਕਿਸੇ ਦੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਆਉਂਦਾ ਉਹਦੀ ਜ਼ੁਲਫਾਂ ਵਰਗੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵੀ ਕਿਸੇ ਦੀਆਂ ਨਹੀਂ। ਪਰ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਵਾ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ, ਹੁਣ ਤੇ ਸਾਨੂੰ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾ ਲਿਆ, ਆ ਵੀ ਜਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫਾਂ। ਉਹ ਯਹੂਦੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੈਨੂੰ ਮਾਫੀ ਦੇ ਦੇ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਾਂਦੀਆਂ ਮਾਫੀਆਂ ਮੰਗਣਾ ਵੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੇਰਾ ਹਰਨੀ ਨੂੰ ਛੁੱਟੀ ਲੈ ਕੇ ਦੇਣਾ, ਹਰਨੀ ਦਾ ਵਾਪਸ ਆਉਣਾ ਸੱਚੀ ਦਲੀਲ ਏ, ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਆਖਰੀ ਰਸੂਲ ਏ, ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਆਖਰੀ ਨਬੀ ਏ। ਅੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਜਿੱਧਰ ਚਿਹਰਾ ਤੇਰਾ ਹੋਏਗਾ। ਯਹੂਦੀ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਕਹਿੰਦਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਕਲਮਾ ਪੜਾ ਦੇ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋਣਾ ਚਾਹਨਾ ਵਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪਤਾ ਕੀ ਆ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹ ਰਿਹਾ ਮੈਂ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦੀ ਫਿਕਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਔਲਾਦ ਦੀ ਫਿਕਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਮਾਲ ਦੀ ਫਿਕਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ
ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਵੇ ਮੈਂ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਸੁਣਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਦੱਸਿਆ ਨਹੀਂ ਮੈਂ ਆਪਣੀ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖਣਾ ਪਿਆ ਵਾ ਤੂੰ ਜਾਨਵਰਾਂ ਨਾਲ ਵੀ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਵੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਹੂਦੀਆ ਇੱਕ ਵਕਤ ਆਉਣ ਵਾਲਾ ਜੇ ਇੱਕ ਵੇਲਾ ਆਉਣ ਵਾਲਾ ਵੇ ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂਗਾ ਦਰਖਤ ਚੱਲ ਕੇ ਆ ਜਾਣਗੇ ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂਗਾ ਪੱਥਰ ਕਲਮਾ ਪੜ ਲੈਣਗੇ ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂਗਾ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਚੰਨ ਦੇ ਟੋਟੇ ਹੋ ਜਾਣਗੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤੇ ਤੈਨੂੰ ਅੱਜ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਮੰਨਣਾ ਵਾ ਮੈਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਕਰ ਲੈ ਅੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਕਲਮਾ ਪੜਾਓ ਮੁਸਲਮਾਨ ਕਰ ਲੋ ਡਰਦਾ ਪਿਆ ਆਪਣੀ ਔਰਤ ਦੇ ਕੋਲੋਂ ਡਰਦਾ ਡਰਦਾ ਘਰ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਪਿਆ ਸ਼ਾਮ ਦਾ ਵੇਲਾ ਹੋ ਜਾਂਦਾ ਜੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮੀ ਘਰ ਪਹੁੰਚਦਾ ਵੇ ਆਪਣੀ ਔਰਤ ਨੂੰ ਵੇਖਿਆ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬੈਠੀ ਏ ਮੁਹੰਮਦ ਤੇ ਦਰੂਦ ਪਈ ਪੜਦੀ ਏ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੋਹਣਿਆ ਇਹ ਤੇ ਮੈਂ ਕਹਿਣਾ ਸਾਂ ਇਹ ਕਮਾਲ ਉੱਥੇ ਕੀਤਾ ਈ ਲੱਗਦਾ ਇੱਥੇ ਵੀ ਕਰ ਗਿਆ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ ਤੇ ਕਲਮਾ ਪੜ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਬੀਬੀ ਨੂੰ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬੈਠਿਆਂ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਪੁੱਛਦਾ ਏ ਤੈਨੂੰ ਕਲਮਾ ਕਿੰਨੇ ਪੜਾਇਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਕਲਮਾ ਕਿੰਨੇ ਪੜਾਇਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਬੀਬੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਕਮਾਹੇ ਮਦਨ ਗੋਰਾ ਸਬਦਨ ਨੀਚੀ ਨਜ਼ਰੇ ਕੁਲ ਕੀ ਖਬਰੇ ਇੱਕ ਮਾਹੇ ਮਦਨ ਗੋਰਾ ਸਬਦਨ ਨੀਚੀ ਨਜ਼ਰੇ ਕੁਲ ਕੀ ਖਬਰੇ ਇੱਕ ਮਾਹੇ ਮਦਨ ਗੋਰਾ ਸਬਦਨ ਨੀਚੀ ਨਜ਼ਰੇ ਕੁਲ ਕੀ ਖਬਰੇ ਦਿਖਲਾਏ ਫਤਲ ਵੋ ਸੁਨਾਏ ਸੁਖਨ ਮੋਰਾ ਫੂਕ ਗਏ ਸਭ ਤਨ ਮਨ ਦਨ ਬੀਬੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ ਮੈਂ ਕੀ ਦੱਸਾਂ ਉਹਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨੇ ਉਹਦੇ ਵਰਗਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਯਹੂਦੀ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨ ਹੋਇਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹ ਕਿਹੋ ਜਿਹਾ ਵੇ ਨਜ਼ਰ ਕਿੱਦਾਂ ਦਾ ਆਉਂਦਾ ਵੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬੀਬੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਏ ਉਹ ਜਿਹੜਾ ਹਾਸ਼ਮੀਆਂ ਦਾ ਪੁੱਤਰ ਏ ਜਿਹੜਾ ਹਾਸ਼ਮੀਆਂ ਦਾ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਏ ਬੈਠਾ ਤੇਰੇ ਕੋਲ ਕਲਮਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀ ਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਬੈਠਾ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਸੀ ਕਿਵੇਂ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਾ ਜੇ ਹਜੇ ਵੀ ਕੋਈ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਆਖਰੀ ਰਸੂਲ ਨਾਮ ਮੰਨੇ ਤੇ ਉਹਦੀ ਆਪਣੀ ਅਕਲ ਦੀ ਗੱਲ ਏ ਤੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੁਸਤਫਾ ਜਾਨੇ ਰਹਿਮਤ ਪੇ ਲੱਖੋਂ ਸਲਾਮ ਇੱਕ ਸਲਾਮ ਨਹੀਂ ਲੱਖੋਂ ਸਲਾਮ ਪਤਾ ਚੱਲਿਆ ਉਹ ਸ਼ਾਨ ਹੀ ਲੱਖਾਂ ਸਲਾਮ ਲੈਣ ਜੋਗੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਸਲਾਮ ਹੀ ਲੱਖਾਂ ਸਲਾਮ ਲੈਣ ਜੋਗੀ ਹੈ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਕਲਮਾ ਪੜਾ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਕਰ ਲਿਆ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਨਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਓ ਹਾਂ ਨਬੀ ਦੇ ਕੋਲੋਂ ਸੋਹਣੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣ ਕੇ ਆਈਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਦੋਵੇਂ ਮੀਆਂ ਬੀਬੀ ਟੁਰੇ ਟੁਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆ ਗਏ ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਏ ਨਾ ਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨ ਹੋਇਆ ਸੀ ਯਕੀਨ ਕਰੋ ਕਿ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਦੋਂ ਮੈਂ ਦੀਵਾਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਵੜਿਆ ਵਾ ਨਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਪਹਿਲਾ ਕਦਮ ਰੱਖਿਆ ਵੇ ਤੇ ਏਦਾਂ ਲੱਗਦਾ ਸੀ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਤੇ ਨਾ ਨੂਰ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਹੁੰਦੀ ਪਈ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਤੇ ਨੂਰ ਦੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅਸਰ ਨੀਂਦ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਹੁੰਦੀ ਪਈ ਹੈ ਲੇਕਿਨ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਮੇਰੇ ਤੇ ਨੂਰ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਹੋ ਰਹੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜੇ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਹੋਵੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਘਰ ਆਵੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਰੱਖੇ ਦਲੀਜ਼ ਦੇ ਉੱਤੇ ਤੇ ਕਹੇ ਮੇਰੇ ਤੇ ਨੂਰ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਹੁੰਦੀ ਪਈ ਹੈ ਤੇ ਆਰਫ ਖੜੀ ਰੂਮੀਏ ਕਸ਼ਮੀਰ ਵਾਦੀਏ ਇਸ਼ਕ ਮੁਹੱਬਤ ਦਾ ਬੇਤਾਜ ਬਾਦਸ਼ਾਹ ਬੋਲਦਾ ਤੇ ਆਰਫ ਖੜੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦਰ ਮਹਿਬੂਬ ਦਾ ਓ ਯਾਰੋ ਖਾਨਾ
حج ضروری کریے تقوی رکھے او محبوبا والا تے چل دوارا بئی ملیے تقوی رکھے او محبوبا والا تے چل دوارا بئی ملیے یہودی بول کے کہنا سونیا تینوں رب نے تیرے ورگا بنایا کوئی نہیں سونیا تیرے ورگا رب نے بنایا کوئی نہیں تے اللہ کریم نے جدو انہاں دے دلاں نوں پھیر دیتا نا تے سرکار دی بارگاہ وچ بیٹھے نے ہاتھ بن کے عرض کردے نے سونے سانوں بھی کوئی دین اسلام دی گل سناؤ سونیا سانوں بھی کوئی دین اسلام دی گل سناؤ جدو دین اسلام دی گل آوے نا تے بڑیاں بڑیاں دے سر جھک جاندے نے تے جدو اللہ دے نبی نے فرمایا نا میری شان اے وی کہ میں چلاں تے او وی معجزہ ہے بولو بولو سبحان اللہ میں چلنا تے او وی معجزہ ہے سبحان اللہ بابا نو شیر سب میں چلنا تے او وی معجزہ ہے سبحان اللہ میں بیٹھا تے او وی معجزہ ہے سبحان اللہ مصطفی دی بارگاہ وچ گلاں سندے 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 نا تے کہن لگے سونیا ہن اجازت دے اسی جائیے تے او یہودی اجازت لے کے ٹرے نا تے پھر مصطفی وال چہرہ ہو گیا جدو مصطفی کریم علیہ الصلوۃ والسلام وال چہرہ ہویا نا تے عاشق عرض کرتا جڑے ویلے مصطفیٰ نو ویکھ کے کہہ رہے آ جے دلاں دے سودے کیتے نے تیرے دیدار دی خاطر دلاں دے سودے کیتے نے تیرے دیدار دی خاطر میں چھڈیا ساری دنیا کملی والے ہن دل لگدا کوئی نہیں میرے آقا نے فرمایا جاؤ چلے جاؤ جڑے ویلے او یہودی جڑا مسلمان ہویا ٹریا ٹریا گھر وال جاندا پیا وے رسی اندر موت آ گئی اوندی روح نکل جاندی اے دنیا والیاں نے ویکھیا فلانا مسلمان مر گیا وے رشتہ دار کوئی نہیں آوندے کوئی یار بیلی وی آندا نہیں کوئی قریب نہیں آ رہا جڑے ویلے اوندی لاش زمین تے پئی اے کسے آکھیا سونے آ تیرے یار دا لاشا پیا ہویا وے کملی والے آ حکم کرو میرے آقا نے فرمایا چپ کر جاؤ یار میرا وے میں آپ ہی جانا وا سبحان اللہ او کڈے نصیباں والا جڑا کہندا کہ یار تے محمد دا ہے تے نبی پاک فرماندے نے یار میرا نا تے میں آپ ہی چلا جانا ہوں نبی پاک ٹرے ٹرے بازار وچ جاندے پئے نے جدوں بازار دے وچ جاندے نے تے لوکاں نے ہجوم لگا لیا کہہ لنگے سونیا حضرت ابو بکر صدیق نو حکم کیتا اٹھاؤ اینو شابان چکیا غسل دیتا کفن دیتا جنازہ پڑھیا جدوں پڑھ کے واپس آندے پئے نے نا تے پیچھوں نور دیاں برساتاں ہوندیاں پئیاں نے سبحان اللہ او جڑا مسلمان ہے اپنے کسے رشتہ دار نو خواب دے وچ ملیا اپنے رشتہ دار خواب دے وچ ملیا تے خواب دے وچ کہن لگا اوئے تانوں میں ترلے تے منتاں کرنا میں محمد دا کلمہ پڑھ لیا جے سبحان اللہ جے بچنا جنہ تے محمد کریم دا کلمہ پڑھ لیا جے او کہن لگے تینوں کی بن گیا سی تو تے کلمہ پڑھ لیا اونے کہیا جے نظر میری نال ویکھو گے نا تے واقعی او رسول جے سبحان اللہ جے میری نظر نال ویکھو گے او واقعی رسول ہے تے جاؤ میں تانوں کہنا دا کلمہ پڑھ لو او جڑا یہودی سی نا جنہیں خواب دے وچ او مسلمان نو ویکھیا تے مصطفیٰ دے دیوارے تے آ گیا تے ہاتھ بن کے کہن لگا سونے مینوں وی کلمہ پڑھا لے تے او دے جسم وچوں جان بے جان ہوندا پیا جسم دے وچوں روح نکلدی پئی اے او وی جڑا مصطفیٰ نو ویکھدا پیا اپنی جاناں مصطفیٰ تے نامے لا دیندا سبحان اللہ کہن لگا سونے ہن صرف آخری ویلا او ڈکاں نے مولا مینوں کلمہ پڑھا دے سونیا مینوں کلمہ پڑھا دے تے عاشق کردے کردے نا نینا نو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آونا سونیا
تے زندگی دے سامک چلے تو کدوں تیرا پونا سونے ہن تے زندگی دے سامک چلے تو کدوں تیرا پونا سونے. اللہ کریم نے فرمایا پیارے حبیب علیہ الصلوۃ والسلام تو انہاں نوں کلمے پڑھا کے مسلمان کر دے رہو. کلمے پڑھے مصطفیٰ کریم دے پڑھتے پے نے, پڑھتے پڑھتے مسلمان ہوندے پے نے, تے دین والے ودے جا رہے ہیں. دین والے بولو بولو, دین والے ودے جا رہے ہیں. جگ دا بندہ بولے دین والے ودے جا رہے ہیں. میں نا شال فٹ والی شہر دے نا ایک محفل دے گیا تے اوتھے میں ویکھیا سارے بندے نا سر اے ایک جگہ تے نا جی کیمرا سٹینڈ نا اتنا سٹینڈ کر کے تے بیٹھے ہوئے. تے میں کہ بول دے نے سبحان اللہ دے بولو وہ ایدن دا کرتے رہن ایدن دا کرتے رہن. میں کہ لگدا یا ہن آ رہے تے یا ہن پا رہے, یا آ رہے تے یا بولو بولو آ رہے یا پا رہے. تے او عاشق کہندا نہ آ رہے دیے نہ پا رہے دیے گل ساری سرکار دیے, گل ساری سرکار دیے. کرامی قدر حضرات میرے مصطفیٰ کریم کلمہ پڑھا تے مسلمان کردے رہے. ایک او بھی عاشق ہے جیڑا مصطفیٰ دیاں اڈیکاں رکھدا رکھدا مر گیا تے کہہ لگا سونیا میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوے, میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوے. تے یقین کرو وہ بندہ کدی مر کے بھی نہیں مر جاندا جندے تے مصطفیٰ دی نظر مبارک ہوے. تے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اپنے یاراں دے وچ بہ کے آقا علیہ الصلوۃ والسلام اپنے یاراں وچ بہ کے اپنے معجزات دا ذکر کردے پئے نے سبحان اللہ. تے ایک صحابی کہندا کملی والے او تے گل سناؤ جڑا تسی بچپن وچ ہوندے سو لیٹے ہوندے سو پنگوڑے دیندا تے انگلی اٹھاندے سو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انگلی اٹھاندے سو. اے گلاں میریاں تانوں ادوں یاد آنیاں نے جدوں تانوں مصطفیٰ نال پکے لگن لگ گئے. اونٹ عشق وچ آ کے نا مست جاندا تے مستیاں اونٹ ایک من دی بجائے دو من پار چک لیندا ہے سبحان اللہ. تے تسی ڈبل بولو سبحان اللہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اڈیکاں رکھائیاں تے اڈیکاں بڑیاں سونیاں سن. او ویکھ ڈیکدا رہیا مصطفیٰ نوں ڈیکدا رہیا ڈیکدا رہیا ڈیکدا رہیا. ایک ویلا آ ہی گیا تے مصطفیٰ دے نال اوندا نا ملاپ ہو گیا, مصطفیٰ نوں مل پیا. جدو کریم آقا علیہ الصلوۃ والسلام نو ملیا نا تے کہن لگا میں کعبے گیا تے کعبے دا طواف کراں. کعبے دا طواف کردا پیا تے کہندا یا کریم یا اللہ یا کریم. بولو بولو یا کریم یا اللہ یا کریم یا اللہ یا کریم یا اللہ. او اے کہی جندا کہ یا کریم یا اللہ یا کریم یا اللہ تے گلاں تے باتاں کری جا رہے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ دنیا والے او گل ذہن وچ رکھیا جے کہ مصطفیٰ ورگا نبی ہوے تے بلال ورگا امتی ہوے. سبحان اللہ. اج گل آ گئی کہ سرکار حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ سرکار فرماندے نے جڑے ویلے میں زمین تے چلنا واں تے محمد کریم علیہ الصلوۃ والسلام دے چلن دی آواز بلال سنتے پئے نے اور بلال دے چلن دی آواز جنت وچ حوراں سندیاں پئیاں نے. عرض کیتی مولا اے جنت وچ کیڑا بندہ آ گیا جڑا ٹردا پیا ہے کی وجہ کی ہے؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ سن لو اے جڑا زمین تے ٹردا پیا ہے نا اندا نام بلال جی. سبحان اللہ. نسبت یار دی ہو جاوے نا جے نسبت یار دی ہو جاوے تے پھر گل بن جاندی ہے. بے شک تے عاشق کہتے کہتا تو ہو کے میں یارا ایک بار مدینے والے دا تو ہو گے دے تے سی یارا ایک بار مدینے والے دا ہوندا اے کرم خوشی
بسا دے سردار مدینے والے دا ہندا اے کرم خوش بسا دے سردار مدینے والے دا ہندا اے کرم خوش بسا دے سرکار مدینے والے دا تو ہو بار مدینے والے دا سبحان اللہ کے دیکھ تے صحیح یارا اک بار مدینے والے دا تو ہو کے دیکھ تے صحیح یارا اک بار مدینے والے دا سبحان اللہ تو بن تے صحیح اک دفعہ میرے مصطفیٰ دا ہاتھ بنے ٹوریا ٹوریا مکے آ گیا کلا سننے والیاں نبی ہن ٹوریا ٹوریا مکے آ گیا تے جدو مکے آیا نا تے کعبے دا کہندا پھر پتہ نہیں چکر لگے یا نہ لگے کیویں ہووے تے میں کعبے دا طواف نہ کر لاں میں کعبے دا او بولو شہیدو میں کعبے دا طواف نہ کر لواں جڑے ویلے او کعبے دا طواف کردا پیا نا پہلا چکر لگا یا کریم یا اللہ یا کریم بولو بولو یا کریم یا اللہ پہلا چکر ختم ہو گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ویکھ دے پینے کہنے گا اے بلیا گل سن تینوں پتہ نہیں کعبے وچ آ کے اے نہیں کہیدا بلکہ کہیدا لبیک اللہم لبیک سبحان اللہ کی کہیدا لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک یہ الفاظ کہیدے نے تے کہنے لگا تسی چپ کر جاؤ جو میں کہنا ہوں مینوں آندے نے حضرت عمر فاروق نے کہا تو وہی ہے نا پینڈو جڑا مینوں اوتھے ملیا سی سبحان اللہ تو وہی پینڈو ہے نا جڑا مینوں اوتھے ملیا سی کہہ لگا جی ہاں میں وہی پینڈو ہاں تے آپ نے فرمایا کی لینے واسطے آئے آخر میں نبی پاک نوں ملنے واسطے آیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی طواف دے اندر موجود نے پہلا چکر ہویا تے پھر کہندا یا کریم یا اللہ یا کریم یا اللہ تے بدو بولدا پیا کہندا یا کریم یا اللہ میں تے ایہی الفاظ کہاں گا اللہ نے ارشاد فرمایا دنیا والے او جڑا میرے یار نال عشق کردا وے او جڑے مردی الفاظ بولے گا میں قبول کراں گا سبحان اللہ جڑے مردی الفاظ بولے سبحان اللہ او پھر کہی جاندا یا کریم یا کریم یا اللہ تے اللہ دے نبی تیسرے چکر وچ نے سبحان اللہ قبلہ قادری صاحب جدوں تیجا چکر ہوندا پینا تے اللہ دے نبی نے فرمایا اوئے ہن تو کہنا لبیک اللہم لبیک تے کملی والے فرماندے نے ہن بولنا لبیک اللہم لبیک کہن لگا میں تے ایہی کہاں گا یا کریم یا اللہ جڑے ویلے الفاظ بولدا پیا میں زبان تھتلاندی پئی اے جسم کول ٹریا جاندا نہیں تین چکر پورے کر دتے نے پھر بھی کہی جاندا یا کریم یا اللہ اللہ نے ارشاد فرمایا کملی والے آ تسی ہن بولنا نہیں اللہ نے فرمایا جڑے ویلے میں اعلان کر چھڈیا او بندو بول دا وے یا کریم یا اللہ او بندو بول دا پیا وے میرے یار دی بولی دا رنگ چڑھ جاندا وے اللہ نے فرمایا سونیا چپ کری جا جڑے ویلے او بندو بول دا وے یا کریم یا اللہ اللہ نے فرمایا دا بولنا مینوں بڑا چنگا لگدا سبحان اللہ فرمایا ایندا بولنا مینوں بڑا چنگا لگدا ہے ایندا بولنا مینوں بڑا چنگا لگدا ہے چنگا لگدا ہے تے کسے آکھنا سونا لگدا ہے علی والا سبحان اللہ اونوں او لگے تے سسی مصطفیٰ دے نوکر آ میرا ایمان تے عقیدہ کہ مولا علی تو بغیر کچھ بھی نہیں جے سبحان اللہ اللہ حضرت سرکار فرماندے نے لحموں کا لحمی جسموں کا جسمی کوئی فرق نہیں ماں بہن
گٹی مصطفیٰ دے دے نام مصطفیٰ رکھن پرورش مصطفیٰ کرنا تے پھر کہہ دن اونوں جدا کر دینا اساں سبحان اللہ اے نہیں ہو سکدا تے عاشق کردی کردا جڑے ویلے او بندہ بولدا پیاوے لبیک اللہم لبیک دی جگہ یا کریم یا اللہ اللہ نے ارشاد فرمایا جڑے ویلے ستواں چکر پورا ہوندا پیاوے میرے مصطفیٰ نے فرمایا بدوا کتھوں آیا نے کہن لگا میں فلانے علاقے دے اندر ہویا آیا واں میرے آقا نے فرمایا کنو ملنا آئی کہن لگا میں محمد نو ملن واسطے آیا واں اللہ دے نبی نے فرمایا کدی محمد نو ویکھیا ہی کہ نہیں ویکھیا کہن لگا میں کدی ملیا نہیں اوندے ورگا تواڈے وچوں ایک وی نہیں لگدا میرے آقا نے فرمایا انہاں وچوں ویکھ لے کے ہوئے نہ میرے اوندے ورگا لگدا وے کہن لگا ہے تے تو ساریاں نالوں سونا وے مینو لگدا میرا یار تیرے نالوں وی سونا میرے مصطفیٰ دا قد مبارک جڑا سی بڑا خوبصورت سی جنہیں مصطفیٰ دی جسامت ویکھی نا صحابہ کرام کہندے نے اسی مصطفیٰ دے ظاہری طور تے جڑی جسامت ویکھی نا سرکار دے جسم چوں خوبصورتی دے نال اتنا مشک تے امبر نالو زیادہ خوشبواں ورگا پسینہ آندا سی تے آدم شاہ رحمت اللہ علیہ فرماتے ہیں تو اجی میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھ کے چن شرم آوے تے تو نہیں ویکھے اجی میرا ماہی تے میرا کملی والا تے میرا سونا تے میرا ولیل دیاں زلفاں والا او بتو کہن لگا میں ویکھے آوے میں سنیا کہ محمد ورگا سونا ہے ہی کوئی نہیں تے میرے آقا نے فرمایا پھر ٹھیک ہے انہاں دے وچ ویکھ لے سبحان اللہ ابو بکر نو ویکھیا عمر نو ویکھیا عثمان نو ویکھیا جڑے ویلے انہاں ساریاں نو ویکھ لیا نا ایمانداری دی گل اللہ کریم نے قران مجید اندر بیان فرما چھڈیا کہ سونیا تیرے ورگا تے اسا ایک وی نہیں بنایا او بدو کعبے دا طواف کرتا پیا ہے کعبے دا طواف کردیاں تا نگاہ مصطفیٰ ول پہ گئی بولو بولو مصطفیٰ دے چہرے ول نگاہ پہ گئی جڑے ویلے چہرے مصطفیٰ ول نگاہ پئی نا اچھی بولو سبحان اللہ آقا علیہ الصلوۃ والسلام نو کہندا کہ وکھا جے ہے تے میرے ول ویکھو میرے ول ویکھو کوئی گل نہیں وکھا جے سونا کھلوتا کتے وے کعبے دے اندر تے اللہ حضرت سرکار فرماندے نے حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا بھی کعبہ دیکھو اللہ دی عزت و جلال دی قسم سرکار فرما رہے ہیں کہ دس ویکھی آئی کدی کدی ملیا ہوں میں کتے ویکھی آئی او کسی آگیا نا جی ویکھے ہی تے لیا سامنے تے آقا علیہ الصلوۃ والسلام نے جڑے ویلے اے الفاظ فرمائے نا ویکھے ہی کہنا کہ ویکھے تے نہیں پر ایتا لگتا ہے بھی انہ وچوں تیرے ورگا کوئی بھی نہیں ویکھے ہاں میں نہیں کدی پر انہ وچوں تیرے ورگا کوئی بھی نہیں تے آپ نے فرمایا جی انہوں کدی تصور کریں تے کدنا نہ کریں گا جے تصور وچ ویکھیں تے کدھاں دا لگے گا تے عاشق کردے کردا ہوندے دند موتیاں دیاں ہیں لڑیاں اوندے راہ وچ ہورا ہیں کھڑیاں اوندا سرما جیویں قدرت دی تاری دلانو کٹے جیویں کٹاری جے کر زلیخا میرے سہنے نو ویندی پھر کدی وی یوسف مصری دے پیچھے نہ پیندی
कह लगा सोनिया तेरे वर्गा तेना विचों सोना कोई नहीं। मेरे आका ने फरमाया कमली वालिया बदुहा दे चेहरे वालिया बल्लेल दिया जुल्फा वालिया अलम नशरा दे सीने वालिया हामीम दिया सोनिया सोनिया कुंडला वालिया वजहुल्ला दी प्यारी दे सोनी पेशानी वालिया अलम नशरा दे सीने वालिया कमली वालिया मेरा सोना बड़ा ही सोना जे मेरे नबी नू अल्लाह ने बड़ा सोना बनाया वे बद्दू नू मेरे आका ने फरमाया फिर चुप करी जा आ तेनू मैं दसना वा मैनू मुहम्मद कहंदे ने मैं तेरा नबी हां बद्दू ने देखा मेरे मुस्तफा वाल मुस्तफा दा चेहरा देख के ना सोनिया मैनू ते पहले पता सी जिंदे नाल मैं मुहब्बत करना वा जिंदे नाल मैं इश्क करना वा जिंदे तो मैं सदके ते वारी जाना वा दुनिया वाले ओ मैं पिंड जाके दसांगा मेरे यार वरगा यार कोई नहीं मेरे आका वरगा आका कोई नहीं मोहम्मद वर्गा नबी कोई नहीं। अल्लाह ने इरशाद फरमाया देख लवो दुनिया वाले ओ अगर मैं इज्जत देन ते आना वा उस बद्दू नु इज्जत अता कर देना वा बद्दू ने मोहम्मद वाले वेखिया कहन लगा कमली वालिया तेरे वर्गा एक भी नहीं सोनिया तेरे तो मैं सदके दीवारी जावा। अल्लाह ने फरमाया हुन फिजावां भी गूंजन दियां ने हुन हवावां भी कहंदियां ने अल्लाह ने फरमाया सोने नु सीने ना लाओ ओ बद्दू कहिंदा मैं मुहम्मद दे सीने ना लग्या वा मैनू ऐदा लगदा जिवें रहमतां बरसदियां पईयां ने मेरे दिल नु मदीना बना दित्ता वे। बद्दू ने जेड़े वेले मुहम्मद नाल मुसाफा कीता मुहम्मद दे हथ गोरे गोरे चुमदा वे कहन लगा कमली वालिया साडे पिंडां दा राज ए जेड़ा कुछ साडे अंदर अरबी शहजादा आ जांदा वे असीं उहदे नाल बड़ी मुहब्बत करने आ असीं उहदे नाल बड़ा प्यार करने आ। कहन लगा बद्दू बोलदा कहिंदा सोहणिया मैं पिंड जावांगा जाके दसांगा मेरे नबी वरगा नबी कोई नहीं मेरे आका वरगा आका कोई नहीं। ओ बद्दू टुरिया टुरिया वापसी जान लगा वे कहन लगा सोहणिया इजाजत दे दे अल्लाह दे नबी ने फरमाया जा तेनू खाना खिलावा कहन लगा सोहणिया इजाजत दे दे अल्लाह दे नबी ने फरमाया जा तेनू अपने मकान ते बिठाना वा कहन लगा कमली वालिया मां बीमार है मां नाल वादा करके आया वा अम्मा मैं जल्दी आ जावांगा। कमली वाले ने फरमाया ठीक है चला जा पिछों मुड़ मुड़ के वेंदा अल्लाह ने इरशाद फरमाया सोहणिया दा मुड़ मुड़ के वेखना मैनू बड़ा चंगा लगदा। नारे तकबीर नाराए रिसालत नाराए हैदरी नाराए गौसिया अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। सुभान अल्लाह अल्लाह ने फरमाया सोने इहदा मुड़ मुड़ के देखना मैनू बड़ा चंगा लगता मुड़ मुड़ के सरकार वल वेंदा पिया ते सरकार भी उंदियां तांगा रखदे पए ते जदों अपने इलाके विच पहुंचे ना ते जाके टिब्बे ते उच्ची जगह ते खड़ा होके कहिंदा ओए मेरे पिंड वालिओ आओ तुहानूं मैं दसदा हां मेरे नबी वर्गा कोई नबी नहीं जी। उहने कहा तू ते वेख्या नहीं तैनूं किवें पता है। उहने कहा यार ने तोहफा दित्ता है बोलो बोलो यार ने तोहफा दित्ता है अखे किहड़ा तोहफा दित्ता है यार ने कहन लगा कि मैनू मेरे यार ने खजूरा दा तोहफा दिता है। कहन लगा किथे ते हाथ विच जिहड़ा सी ना गिटकां कढ के गईआं ऐ मेरे यार ने दित्तियां ने ते यार किसे दी यारी लग जावे ना एमपीए या एमएनए नाल या किसे चंगे चौधरी नाल यारी लग जावे ते ओह कहिंदा मैं मेरे वल ध्यान ना अख मारी हाथ मारी मैं फलाने दा यार आ ते ओह कहिंदा किथे तू किथे नबी दी ज़ात तू नहीं जाणदा नबी दा ते मकाम ही बड़ा आला ते अरफा है ते आरिफे सुल्तान फरमांदे ने तन मेरा ओ यारो चश्मा
ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਮੁਰਸ਼ਿਦ ਵੇਖਣਾ ਰਹਿ ਜਾਹੂ ਲੂੰ ਲੂੰ ਦੇ ਮੁੱਢ ਲੱਖ ਲੱਖ ਚਸ਼ਮੇ ਆਏ ਇੱਕ ਖੋਲਾ ਇੱਕ ਦੀਦਾਰਿਆ ਬਾਹ ਮੈਨੂੰ ਲੱਖ ਕਰੋੜਾ ਜਾਹੂ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਜੀ ਮੇਰੀ ਗੱਲ ਮੰਨ ਲਓ ਮੇਰੇ ਨਬੀ ਵਰਗਾ ਨਬੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਕਿਸੇ ਆਖਿਆ ਨਾ ਜੇ ਤੂੰ ਨਬੀ ਵੇਖ ਕੇ ਆਇਆ ਨਾ ਤੇ ਫਿਰ ਦੱਸ ਕਿੱਦਾਂ ਦਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਬੜਾ ਹੀ ਸੋਹਣਾ ਤੇ ਲੋਕਾਂ ਨੇ ਉਹਨੂੰ ਸਮਝ ਲਿਆ ਕਿ ਇਹ ਪਾਗਲ ਹੋ ਗਿਆ ਇਹਦਾ ਜਿਹਦੀ ਤਵਾਜ਼ਨ ਦਰੁਸਤ ਨਹੀਂ ਇਹ ਗੱਲਾਂ ਗਲਤ ਮਲਤ ਕਰਦਾ ਸਾਰੀਆਂ ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਇੱਕ ਦਿਨ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਅੱਜ ਮੈਂ ਆਪਣੇ ਯਾਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਪਿੰਡ ਆਵਾਂਗਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਅੱਜ ਮੈਂ ਆਪਣੇ ਯਾਰ ਨੂੰ ਅੱਜ ਮੈਂ ਆਪਣੇ ਬੇਲੀ ਨੂੰ ਤੇ ਬੇਲੀ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦਾ ਪੈ ਨਬੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਨੂੰ ਅੱਜ ਮੈਂ ਆਪਣੇ ਯਾਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਵਾਂਗਾ ਉਹ ਜਿਹੜਾ ਸੀ ਨਾ ਪੇਂਡੂ ਬੱਦੂ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਮੱਕੇ ਵੱਲ ਗਿਆ ਤੇ ਹੱਥ ਬੰਨ ਕਰਦ ਕਰਦਾ ਸੋਹਣਿਆ ਪਿੰਡ ਵਾਲੇ ਹੁਣ ਤੇ ਮੇਨੇ ਮਾਰਦੇ ਨੇ ਹੁਣ ਤੇ ਤਾਨੇ ਮਾਰਦੇ ਨੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਹੁਣ ਤੇ ਉਹ ਗੱਲਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਸੋਹਣਿਆ ਤੁਸੀਂ ਆ ਜਾਓ ਤੇ ਤੁਹਾਡੀ ਦੀਦ ਹੋ ਜਾਵੇਗੀ ਤੇ ਸਾਡੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਈਦ ਹੋ ਜਾਵੇਗੀ ਤੁਹਾਡੀ ਦੀਦ ਹੋ ਜਾਵੇਗੀ ਤੇ ਸਾਰਿਆਂ ਦੀ ਈਦ ਹੋ ਜਾਵੇਗੀ ਤੇ ਆਰਿਫੇ ਕੜੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਜੇਕਰ ਯਾਰ ਦੇ ਨਾਮ ਦਾ ਮਿਲੇ ਮੇਰਾ ਚੋਲੀ ਪਾ ਲਈਏ ਥੱਲੇ ਸੁੱਟੀਏ ਨਾ ਜੇਕਰ ਯਾਰ ਦੇ ਨਾਮ ਦੀ ਮਿਲੇ ਸੋਲੀ ਝੂਟਾ ਲੈ ਲਈਏ ਪਿੱਛਾ ਹਟੀਏ ਨਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੋਹਣਿਆ ਬੱਦੂ ਹਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਵਾਲਿਆ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿੰਡ ਚੱਲੋ ਉਹ ਬੱਦੂ ਨਬੀ ਬਾਗ ਨੂੰ ਲੈ ਕੇ ਤੁਰਿਆ ਤੁਰਿਆ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਉਹ ਬੱਦੂ ਦੇ ਦਿਮਾਗ ਅੰਦਰ ਉਹ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਪਿਆ ਵੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿਤੇ ਮੈਨੂੰ ਲੋਕੀ ਤਾਨੇ ਦਿੰਦੇ ਸਨ ਕਿੱਥੇ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਏ ਕਿੱਥੇ ਨਬੀ ਦਾ ਮਕਾਮ ਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਬੱਦੂ ਤਾਨੇ ਤੇ ਮੀਨੇ ਮਾਰਦੇ ਪਏ ਨੇ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪਣੇ ਪਿੰਡ ਦੀ ਹਦੂਦ ਵਿੱਚ ਵੜਿਆ ਵਾ ਉਹਨੂੰ ਜੋਸ਼ ਤੇ ਜਜ਼ਬਾ ਆ ਜਾਂਦਾ ਵੇ ਉੱਚੀ ਉੱਚੀ ਨਾਰੇ ਮਾਰਨ ਲੱਗ ਜਾਂਦਾ ਵੇ ਇਹੋ ਹੀ ਕਹਿੰਦਾ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ ਵੇਖ ਲਵੋ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਸੋ ਤੇਰੇ ਨਬੀ ਨੇ ਨਹੀਂ ਆਉਣਾ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਵਾ ਮੇਰਾ ਆਕਾ ਆ ਗਿਆ ਜੇ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਆ ਗਿਆ ਜੇ ਮੇਰਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਜੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬੱਦੂ ਨੇ ਗੱਲਾਂ ਸੁਣਾਈਆਂ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਆਪਣੇ ਸਿਹਾਬਾ ਦੀ ਜਮਾਤ ਦੇ ਨਾਲ ਨੇ ਸਿਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਵੇਖਣੇ ਪਏ ਆ ਉਹ ਬੱਦੂ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਉਂਦਾ ਪਿਆ ਵੇ ਨਾਲੇ ਸਦਕੇ ਤੇ ਵਾਰੀ ਜਾਂਦਾ ਪਿਆ ਵੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚੁੱਪ ਕਰ ਜਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੋਹਣਿਆ ਇਹ ਲੋਕ ਤਾਨੇ ਮਰਦੇ ਸਨ ਇਹ ਲੋਕ ਮੀਨੇ ਮਰਦੇ ਸਨ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੋਇਆ ਅੱਜ ਮੈਂ ਦਿਖਾਣਾ ਚਾਹਨਾ ਵਾ ਉਸੇ ਟਿੱਬੇ ਤੇ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ ਵੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਵੇ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ ਵੇਖ ਲਵੋ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਆ ਗਿਆ ਜੇ ਮੇਰਾ ਮਦਨੀ ਆ ਗਿਆ ਜੇ ਦੁਖੀ ਦਿਲਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਆ ਗਿਆ ਜੇ ਸਭ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਜੇ ਗਰੀਬਾਂ ਦਾ ਬੇਕਸ ਆ ਗਿਆ ਜੇ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਦੀਨਾ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਜੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਪਿਆ ਵੇ ਮੇਰੇ ਆਕਾ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਗਏ ਖਾਮੋਸ਼ੀ ਨਾਲ ਗੱਲਾਂ ਸੁਣਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਮੂੰਹ ਚੋਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਨਿਕਲੇਗੀ ਮੈਂ ਪੂਰੀ ਕਰਾਂਗਾ ਜਿਹੜੀ ਗੱਲ ਤੇਰੇ ਮੂੰਹ ਚੋਂ ਨਿਕਲੇਗੀ ਸੋਹਣਿਆ ਉਹ ਮੈਂ
پوری کراں گا. اللہ کریم نے فرمایا کہ کملی والیا اج جو تہاڈا رضا بندی ہے تسی ادے نال محبت فرما دیو. توجہ میرے وار کھیا جائے. میرے آقا نے فرمایا بدوا گل سن او پینڈوا گل سن. کہہ لگا سونے حکم ہوئے. انہاں سارے دے سامنے میرے آقا نے اوندا ہاتھ اٹھایا تے اٹھا کے فرمایا دنیا والے او جڑا کہندا نا اے میرا کچھ نہیں لگدا میں کہنا اے میرا یار ہے. میں کہنا اے میرا بولو میں کہنا اے میرا یار ہے. تے یار یاراں دے کام ہوندے نے پھر. تے جدوں یار یاری دا ویلا ہوے نا تے محمد نے اے ایداں کر کے ہاتھ اٹھایا تے کملی والے نے فرمایا دنیا والے او ویکھ لو ایک وے تے تسی منو یا نہ منو لیکن میں کہنا وا اے میرا یار میں ایندا یارا. جڑے ویلے اللہ کریم نے اپنے نبی نو حکم فرمایا اللہ دے نبی نے اعلان فرما چھڈیا بابا بوٹا گجراتی بولدا وے کہن لگا جڑے ویلے مست ہواواں بولدیاں نے آ فرماندے نے جڑے کہندے سن مرانگے نال تیرے اج او نامے بازیاں ہاریاں نے جڑے تک دے سن میں دنے راتی اج او نامے باریاں ماریاں نے جدوں خزانے گلشن وچ وال کھولے پنچھی اٹ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے جنوں ایمان میرے آقا دی یاری سچی ہے مل کے پڑے محمد بوٹیاں جھوٹا جگ سارا محمد بوٹیاں جھوٹا جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے. جڑے ویلے میرے نبی نے فرمایا میرا یار ہے میں ایندا یار ہاں اللہ نے فرمایا سونے جدھر تیرا رخ ہے اسی ادھر رحمتاں دی برسات کر دیواں گے. او بندو کہندا سونے تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے دنیا دے سامنے میری عزت بن گئی ہے دنیا دے سامنے میری لج بن گئی ہے. اللہ کریم نے فرمایا سونے ہن کی چاہنا میں ارد کیتی مولا ایندا مقام اینا بنا دے لوکی ایندے گھر دا طواف وی کر دے رہن. کہن لگا سونے آم میرے مکان وچ آیا جے نبی نیما چار پائی تے بیٹھیے محمد کریم دیا اڈیکاں کر دیئے اللہ دے نبی نے فرمایا تیری ماں نبی نیے. کہن لگا سونے آم بڑے عرصے تو نبی نیے ایم دی بھی اے ہو حسرت نوجوانوں توجہ کرے آجے. کہن لگا نیدی بھی اے ہو حسرت مولا اونا چکر میں کسے نو نہیں ویکھنا جنہ چکر میں تیرا نبی نہ ویکھ لوا میں اکھ کھولا تے تیرے نبی دا دیدار کرا. اللہ نے فرمایا سونے آپ تیری اے ہو بھی حسرت پوری ہے. اللہ دے نبی نے حد ید اللہ والا سر دے پھیریا جڑے ویلے حد پھیریا وے اکھاں چ بنائی آ جاندی ہے نور علا نور ہو جاندا وے. کہن لگی اے سونے آ میں تے اے ہوئی کماں گا او بی بی حالے زار نل بول دی ہوئے گی آپ فرماندیاں نے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھ کو ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہارا. دعا ایک کرو اللہ
اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے تے مصطفیٰ دے آن تے اللہ کریم نے رحمتاں تے برکتاں نصیب فرما دیتیاں نے اللہ سانو سارے نو عمل کثیرہ کرن دی توفیق عطا فرما دے اے مل کے دعا کرو اللہ تعالی محمد ظہور صاحب انہاں نے حضور دے ذکر دی محفل سجائیے اللہ انہاں دے گھر نو پورا سال سجائے رکھے اللہ تعالی انہاں دے مال اندر جان اندر اولاد اندر برکتاں تے رزق دا اضافہ فرمائے اور سارے مل کے آخر تے ضرور دعا کریا جے محمد نشیر صاحب اور محمد خرم شہزاد سلطانی انہاں دے نشیر صاحب دے والد محترم اور محمد خرم دے دادا جان کافی بیمار نے اللہ تعالیٰ انہوں نے صحت و تندرستی عطا فرمائے یہ ملان دا صدقہ ہے وہ یمن وچوں حکیم ٹھہریا سی نہ تے مصطفیٰ نو ویکھن واسطے آیا سی ویکھیا سی تے اللہ نے دلاں دیاں دنیاں بدل دتیاں سن تے ساڈا تے ایمان ہے اسی مسلمان ہاں الحمدللہ ساڈا عقیدہ بڑا سچا تے صاف ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے مل کے اسی درود و سلام پڑھنا مصطفیٰ جان سلام شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام وہ ہمارے مولا مینوں کلمہ پڑھا دے سونیا مینوں کلمہ پڑھا دے تے عاشق کردے کردے نانے نانو اڈیک رہندی تیری تو کیڑے ملے آنا سونیا کدوں تیرا پونا سونیا ہن تے زندگی دے سامک چلے تو کدوں تیرا پونا سونیا اللہ کریم نے فرمایا پیارے حبیب علیہ الصلوۃ والسلام تو انہاں نوں کلمے پڑھا کے مسلمان کر دے رہو کلمے پڑھ مصطفیٰ کریم دے پڑھتے پے نے پڑھتے پڑھتے مسلمان ہوندے پے نے تے دین والے ودے جا رہے نے دین والے بولو بولو دین والے ودے جا رہے نے جگ دا بندہ بولے دین والے ودے جا رہے نے میں نا شال فٹ والی شہر دے نا ایک محفل دے گیا تے اوتھے میں ویکھیا سارے بندے نا سر اے ایک جگہ تے نا جی کیمرا سٹینڈ نا اتنا سٹینڈ کر کے بیٹھے ہوئے میں کیا بول دے نہیں سبحان اللہ دے بول وہ ایدہ اندہ کر دے رہے ہیں ایدہ اندہ کر دے رہے ہیں میں کہ لگ دا یا ہون آ رہے دے یا ہون تو آ رہے یا آ رہے دے یا بولو بولو آ رہے یا پا رہے تی او عاشق اندہ نہ آ رہ دیئے نہ پا رہ دیئے گل ساری سرکار دیئے گل ساری سرکار دیئے کرامی قدر حضرات میرے مصطفیٰ کریم کلمہ پڑھات مسلمان کر دے رہے ہیں ایک او بھی عاشق ہے جیڑا مصطفیٰ دیاں اڈیکاں رکھدا مر گیا تے کہنے لگا سونیا میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوے میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوے تے یقین کرو وہ بندہ کدی مر کے بھی نہیں مر جاندا جندے تے مصطفیٰ دی نظر مبارک ہوے بے شک تے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اپنے یاراں دے وچ بیٹھ کے آقا علیہ الصلوۃ والسلام اپنے یاراں وچ بیٹھ کے اپنے معجزات کا ذکر کرتے پئے نے سبحان اللہ
ਇੱਕ ਸਿਆਪੀ ਕਹਿੰਦਾ ਕੰਬਲੀ ਵਾਲਿਆ ਉਹ ਤੇ ਗੱਲ ਸੁਣਾਓ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਬਚਪਨ ਵਿੱਚ ਹੁੰਦੇ ਸੋ ਲੇਟੇ ਹੁੰਦੇ ਸੋ ਪੰਘੂੜੇ ਦਿੰਦਾ ਤੇ ਉਂਗਲੀ ਉਠਾਉਂਦੇ ਸੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਂਗਲੀ ਉਠਾਉਂਦੇ ਸੋ ਇਹ ਗੱਲਾਂ ਮੇਰੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਉਦੋਂ ਯਾਦ ਆਣੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਪੱਕੇ ਲੱਗਣ ਲੱਗ ਗਏ ਊਂਠ ਇਸ਼ਕ ਵਿੱਚ ਆ ਕੇ ਨਾ ਮਸਤ ਜਾਂਦਾ ਤੇ ਮਸਤਿਆਂ ਊਂਠ ਇੱਕ ਮਨ ਦੀ ਬਜਾਏ ਦੋ ਮਨ ਭਾਰ ਚੁੱਕ ਲੈਂਦਾ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਡਬਲ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਉਡੀਕਾਂ ਰਖਾਈਆਂ ਤੇ ਉਡੀਕਾਂ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਸਨ ਉਹ ਵੇਖ ਉਡੀਕਦਾ ਰਿਹਾ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਉਡੀਕਦਾ ਰਿਹਾ ਇੱਕ ਵੇਲਾ ਆ ਹੀ ਗਿਆ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮਿਲਾਪ ਹੋ ਗਿਆ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਮਿਲ ਪਿਆ ਜਦੋਂ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਮਿਲਿਆ ਨਾ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਕਾਬੇ ਗਿਆ ਤੇ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਕਰਾਂ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦਾ ਪਿਆ ਤੇ ਕਹਿੰਦਾ ਯਾ ਕਰੀਮ ਯਾ ਅੱਲਾ ਯਾ ਕਰੀਮ ਬੋਲੋ ਬੋਲੋ ਯਾ ਕਰੀਮ ਯਾ ਕਰੀਮ ਯਾ ਕਰੀਮ ਯਾ ਅੱਲਾ ਉਹ ਇਹ ਕਹੀ ਜਾਂਦਾ ਕਿ ਯਾ ਕਰੀਮ ਯਾ ਅੱਲਾ ਯਾ ਕਰੀਮ ਯਾ ਅੱਲਾ ਤੇ ਗੱਲਾਂ ਤੇ ਬਾਤਾਂ ਕਰੀ ਜਾ ਰਹੇ ਤੇ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਦੁਨੀਆਂ ਵਾਲੇ ਉਹ ਗੱਲ ਜ਼ੀਨ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਜੇ ਕਿ ਮੁਸਤਫਾ ਵਰਗਾ ਨਬੀ ਹੋਵੇ ਤੇ ਬਿਲਾਲ ਵਰਗਾ ਉਮਤੀ ਹੋਵੇ ਅਜ਼ਮਨੇ ਚ ਗੱਲ ਆ ਗਈ ਕਿ ਸਰਕਾਰ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਆਪ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਚੱਲਣਾ ਵਾਂ ਤੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਚੱਲਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਿਲਾਲ ਸੁਣਦੇ ਪਏ ਨੇ ਔਰ ਬਿਲਾਲ ਦੇ ਚੱਲਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਜੰਨਤ ਵਿੱਚ ਹੋਰਾਂ ਸੁਣਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਇਹ ਜੰਨਤ ਵਿੱਚ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਜਿਹੜਾ ਟੁਰਦਾ ਪਿਆ ਕੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਅੱਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਸੁਣ ਲਵੋ ਇਹ ਜਿਹੜਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਟੁਰਦਾ ਪਿਆ ਵੇ ਨਾ ਇਹਦਾ ਨਾਮ ਬਿਲਾਲ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਿਸਬਤ ਯਾਰ ਦੀ ਹੋ ਜਾਵੇ ਨਾ ਜੇ ਨਿਸਬਤ ਯਾਰ ਦੀ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਫਿਰ ਗੱਲ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ ਤੇ ਆਸ਼ਿਕਾ ਤੇ ਕਹਦਾ ਤੂੰ ਹੋ ਕੇ ਤੇ ਸਹੀ ਯਾਰਾ ਇੱਕ ਵਾਰ ਸਰਦਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਹੁੰਦਾ ਏ ਕਰਮ ਖੁਸ਼ਬਖਤਾ ਤੇ ਸਰਦਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਹੁੰਦਾ ਏ ਕਰਮ ਖੁਸ਼ਬਖਤਾ ਤੇ ਸਰਕਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਤੂੰ ਹੋ ਗਏ ਤੇ ਸਹੀ ਯਾਰਾ ਇੱਕ ਵਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਸਹੀ ਯਾਰਾ ਇੱਕ ਵਾਰ ਮਦੀਨੇ ਤੂੰ ਹੋ ਕੇ ਵੇਖ ਤੇ ਸਹੀ ਯਾਰਾ ਇੱਕ ਵਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੂੰ ਬੰਨ ਤੇ ਸਹੀ ਇੱਕ ਦਫ਼ਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੱਥ ਬੰਨੇ ਤੁਰਿਆ ਤੁਰਿਆ ਮੱਕੇ ਆ ਗਿਆ ਗੱਲਾਂ ਸੁਣਨ ਵਾਲੀਆਂ ਨੇ ਵੀ ਹੁਣ ਤੁਰਿਆ ਤੁਰਿਆ ਮੱਕੇ ਆ ਗਿਆ ਤੇ ਜਦੋਂ ਮੱਕੇ ਆਇਆ ਨਾ ਤੇ ਕਾਬੇ ਦਾ ਕਹਿੰਦਾ ਫਿਰ ਪਤਾ ਨੀ ਚੱਕਰ ਲੱਗੇ ਜਾਂ ਨਾ ਲੱਗੇ ਕਿਵੇਂ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਨਾ ਕਰ ਲਵਾਂ ਮੈਂ ਕਾਬੇ ਦਾ ਉਹ ਬੋਲੋ ਸ਼ਹੀਦੋ ਮੈਂ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਨਾ ਕਰ ਲਵਾਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦਾ ਪਿਆ ਨਾ ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਲੱਗਾ ਯਾ ਕਰੀਮੋ ਯਾ ਅੱਲਾ ਯਾ ਕਰੀਮੋ ਬੋਲੋ ਬੋਲੋ ਯਾ ਕਰੀਮੋ ਯਾ ਅੱਲਾ ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਵੇਖਦੇ ਪਏ ਨੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਓਏ ਬੇਲੀਆ ਗੱਲ ਸੁਣ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨੀ ਕਾਬੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਇਹ ਨੀ ਕਹੀਦਾ ਬਲਕਿ ਕਹੀਦਾ ਲੱਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲੱਬੈਕ ਕੀ ਕਹੀਦਾ ਲੱਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲੱਬੈਕ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਕਹੀਦੇ ਨੇ
ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੁਸੀਂ ਚੁੱਪ ਕਰ ਜਾਓ, ਜੋ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਉਹ ਮੈਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਉਹੀ ਹੈ ਨਾ ਪੇਂਡੂ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਉੱਥੇ ਮਿਲਿਆ ਸੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੂੰ ਉਹੀ ਪੇਂਡੂ ਹੈ ਨਾ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਉੱਥੇ ਮਿਲਿਆ ਸੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਹਾਂ ਮੈਂ ਉਹੀ ਪੇਂਡੂ ਹਾਂ। ਤੇ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਕੀ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਇਆ? ਆਖੇ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹਾਂ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਵੀ ਤਵਾਫ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨੇ। ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਹੋਇਆ ਤੇ ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਯਾ ਕਰੀਮੂ ਯਾ ਅੱਲਾ, ਯਾ ਕਰੀਮੂ ਯਾ ਅੱਲਾ। ਤੇ ਬੱਦੂ ਬੋਲਦਾ ਪਿਆ ਕਹਿੰਦਾ ਯਾ ਕਰੀਮੂ ਯਾ ਅੱਲਾ, ਮੈਂ ਤੇ ਇਹੀ ਅਲਫਾਜ਼ ਕਵਾਂਗਾ। ਅੱਲਾ ਨੇ ਰਿਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਯਾਰ ਨਾਲ ਇਸ਼ਕ ਕਰਦਾ ਵੇ, ਉਹ ਜਿਹੜੇ ਮਰਦੀ ਅਲਫਾਜ਼ ਬੋਲੇਗਾ ਮੈਂ ਕਬੂਲ ਕਰਾਂਗਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਤੂੰ ਕਹਿਣਾ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲਬੈਕ, ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੁਣ ਬੋਲਣਾ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲਬੈਕ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਤੇ ਇਹੋ ਹੀ ਕਵਾਂਗਾ ਯਾ ਕਰੀਮੋ ਯਾ ਅੱਲਾ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਲਫਾਜ਼ ਬੋਲਦਾ ਪਿਆ ਮੇ ਜ਼ੁਬਾਨ ਥਥਲਾਂਦੀ ਪਈ ਏ, ਜਿਸਮ ਕੋਲ ਟੁਰਿਆ ਜਾਂਦਾ ਨਹੀਂ, ਤਿੰਨ ਚੱਕਰ ਪੂਰੇ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ, ਫਿਰ ਵੀ ਕਹੀ ਜਾਂਦਾ ਯਾ ਕਰੀਮੋ ਯਾ ਅੱਲਾ। ਅੱਲਾ ਨੇ ਰਿਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੁਸੀਂ ਹੁਣ ਬੋਲਣਾ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੈਂ ਐਲਾਨ ਕਰ ਛੱਡਿਆ ਉਹ ਬੰਦੂ ਬੋਲ ਜਾਵੇ ਯਾ ਕਰੀਮੋ ਯਾ ਅੱਲਾ, ਉਹ ਬੰਦੂ ਬੋਲਦਾ ਪਿਆ ਵੇ ਮੇਰੇ ਯਾਰ ਦੀ ਬੋਲੀ ਦਾ ਰੰਗ ਚੜ ਜਾਂਦਾ ਵੇ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਚੁੱਪ ਕਰੀ ਜਾ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਬੰਦੂ ਬੋਲਦਾ ਵੇ ਯਾ ਕਰੀਮੋ ਯਾ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦਾ ਬੋਲਣਾ ਮੈਨੂੰ ਬੜਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ। ਮੁਸਤਫਾ ਦੇ ਨੌਕਰ ਆ, ਮੇਰਾ ਇਮਾਨ ਤੇ ਅਕੀਦਾ ਕਿ ਮੌਲਾ ਅਲੀ ਤੋਂ ਬਗੈਰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਜੇ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲਹਮੋ ਕਾ ਲਹਮੀ ਜਿਸਮੋ ਕਾ ਜਿਸਮੀ, ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਮਾਂ ਬਹਿਣ, ਗੁੱਟੀ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾ ਮੁਸਤਫਾ ਰੱਖਣ, ਪਰਵਰਿਸ਼ ਮੁਸਤਫਾ ਕਰਨ, ਤੇ ਫਿਰ ਕਹਿ ਦੇਣ ਉਹਨੂੰ ਜੁਦਾ ਕਰ ਦੇਣਾ ਅਸਾਂ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਇਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਤੇ ਆਸ਼ੀ ਕਰਦੀ ਕਰਦਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਬੰਦਾ ਬੋਲਦਾ ਪਿਆ ਵੇ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲਬੈਕ ਦੀ ਜਗ੍ਹਾ ਯਾ ਕਰੀਮੋ ਯਾ ਅੱਲਾ, ਰਿਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੱਤਵਾਂ ਚੱਕਰ ਪੂਰਾ ਹੁੰਦਾ ਪਿਆ ਵੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਦੂਆ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਵੇ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਫਲਾਣੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ ਆਵਾਂ। ਮੇਰੇ ਆਗਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿੰਨੂੰ ਮਿਲਣਾ ਆਈ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਵਾਂ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਦੀ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਵੇਖਿਆ ਹੀ ਕਿ ਨਹੀਂ ਵੇਖਿਆ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਕਦੀ ਮਿਲਿਆ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਵਰਗਾ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਵੇਖ ਲੈ ਕਿ ਹੋਏ ਨਾ ਮੇਰੇ ਉਹਦੇ ਵਰਗਾ ਲੱਗਦਾ ਵੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੈ ਤੇ ਤੂੰ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਵੇ, ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਮੇਰਾ ਯਾਰ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਵੀ ਸੋਹਣਾ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਦ ਮੁਬਾਰਕ ਜਿਹੜਾ ਸੀ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਸੀ, ਜਿਹਨੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜਸਾਮਤ ਵੇਖੀ ਨਾ। ਸਹਾਬਾ ਕਰਾਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਮੁਸਤਫਾ ਦੇ ਜ਼ਾਹਰੀ ਤੌਰ ਤੇ ਜਿਹੜੀ ਜਸਾਮਤ ਵੇਖੀ ਨਾ, ਸਰਕਾਰ ਦੇ ਜਿਸਮ ਚੋਂ ਖੂਬਸੂਰਤੀ ਦੇ ਨਾਲ ਇਤਨਾ ਮੁਸ਼ਕ ਤੇ ਅੰਬਰ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਖੁਸ਼ਬੂਆਂ ਵਰਗਾ ਪਸੀਨਾ ਆਉਂਦਾ ਸੀ। ਤੇ ਆਜ਼ਮ ਸ਼ਾਹ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੂੰ ਅਜੇ ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ ਨਹੀਂ ਡਿੱਠਾ, ਤੇ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਚੰਨ ਸ਼ਰਮ ਆਵੇ, ਤੇ ਤੂੰ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਅਜੇ ਮੇਰਾ ਮਾਹੀ ਤੇ ਮੇਰਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਤੇ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਤੇ ਮੇਰਾ ਵੱਲੈਲ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਾ। ਉਹ ਬੱਦੂ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਵੇਖਿਆ ਵੇ, ਮੈਂ ਸੁਣਿਆ ਕਿ ਮੁਹੰਮਦ ਵਰਗਾ ਸੋਹਣਾ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਠੀਕ ਹੈ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਵੇਖ ਲੈ।
ابو بکر نو ویکھیا، عمر نو ویکھیا، عثمان نو ویکھیا، جڑے ویلے انہاں ساریاں نو ویکھ لیا نا، ایمانداری دی گل اللہ کریم نے قرآن مجید اندر بیان فرما چھڑیا کہ سونیا تیرے ورگا تے اسا ایک بھی نہیں بنایا۔ او بدو کعبے دا طواف کرتا پیا ہے، کعبے دا طواف کردیاں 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 تا نگاہ مصطفیٰ ول پہ گئی۔ بولو بولو، مصطفیٰ دے چہرے ول نگاہ پہ گئی۔ جڑے ویلے چہرے مصطفیٰ ول نگاہ پئی نا، اچھی بولو سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، چہرہ ودہا، چہرہ ودہا۔ حضرات عزیز وقار، ماشاءاللہ شاہ صاحب کا خوبصورت خطاب جاری و ساری ہے، اور یہ ہماری خوش قسمتی ہے کہ رات کے اس وقت تک حضور کے ذکر کا آپ حصہ بنے ہیں۔ بے نیاز ہم سب کی یہ نوکری اپنی پاک اور عظیم بارگاہ میں قبول فرمائے، اور حضور کے ذکر میں جتنی دیر بھی بیٹھے ہیں کریم کائنات ایک ایک منٹ کے بدلے کروڑ ہا نیکیاں عطا فرمائے۔ بڑی محبت ہو، بڑی عقیدت کے ساتھ، حضور کی آمد کا یہ خوبصورت مہینہ بھی ہے اور میرے کریم آقا کا جشن بھی ہے۔ سبحان اللہ، اس خوبصورت مہینے میں بڑی محبت کے ساتھ اقرار کرتے ہوئے آپ سرکار کی آمد کے نعرے بلند کریں گے۔ سرکار کی آمد، دلدار کی آمد، سونے کی آمد، مدنی کی آمد، آمد مصطفیٰ، چہرہ ودہا، سرکار کی آمد۔ اونچی بولیے، یقین کریں کل قیامت کے دن یہی کام آنے والا ہے۔ دنیا داروں کے نعرے ہم لگاتے ہیں لیکن وہ دنیا میں ہی اس کا فائدہ، اس کا اجر ملتا ہے، لیکن کریم آقا کا نعرہ لگائیں گے تو اس کا اجر انشاءاللہ العزیز ہم سب کو قبر کے اندر حضور عطا فرمائیں گے۔ مل کے سرکار کی آمد کے نعرے بلند کریں، مرحبا مرحبا کی صدائیں لگائیں۔ سرکار کی آمد، مرحبا، دلدار کی آمد، مرحبا، مکی کی آمد، مرحبا، مدنی کی آمد، مرحبا۔ ذرا پیار سے بولو، مرحبا، ذرا جھوم کے بولو، مرحبا، ذرا پیار سے بولو، مرحبا، ذرا اونچی بولو، مرحبا، ذرا اونچی بولو، مرحبا، مدنی کی آمد، مرحبا، توسیع کی آمد، مرحبا، آمد مصطفیٰ، مرحبا، مرحبا، آمد مصطفیٰ، مرحبا، مرحبا، چہرہ ودہا، مرحبا، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ سبحان اللہ، تھکتے نہیں گئے تسی؟ جڑا نہیں تھا کیا تو چکے سبحان اللہ۔ سبحان اللہ، لگتا چاند کے تھک گئے نے۔ بھائی میاں جبار صاحب کہتے ہیں بچ ماڑا بندہ بھی ہوتا ہے۔ آجو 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 بیٹھو سارے، آ کے ماشاء اللہ نبی پاک کا ملا دے، آجو بیٹھو سارے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو کہندا کہ وکھا ج ہے تے میرے ول ویکھو، میرے ول ویکھو، کوئی گل نہیں، وکھا ج سونا، کھلوتا کتے وے؟ کعبے دے اندر۔ تے اللہ حضرت سرکار فرماندے نے حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو، حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو۔ کعبہ تو دیکھ چکے، اب کعبے کا بھی کعبہ دیکھو۔ اللہ دی عزت و جلال دی قسم، سرکار فرما رہے ہیں کہ دس ویکھی آئی کدی؟
کدی ملیا ہو کسی آخیا نا جی ویکھے ہی تے لیا سامنے تے اکالی سلاتو سلام نے جڑے ویلے اے الفاظ فرمائے نا ویکھے ہی کہنا کہ ویکھیا تے نہیں پر ایتا لگتا ہے بھی انہاں وچوں تیرے ورگا کوئی بھی نہیں ویکھیا میں نہیں کدی پر انہاں وچوں تیرے ورگا کوئی بھی نہیں تے آپ نے فرمایا جی انہوں کدی تصور کریں تے کدہ نہ کریں گا جی تصور وچ ویکھیں تے کدہ نہ لگے گا تے عاشق کردے کردہ ہوں دے دند موتیاں دیاں ہین لڑیاں اندے راہ وچ ہو رہا کھڑیاں اندا سرما جیویں قدرت دی تاری دلانوں کٹے جیویں کٹاری جے گر زلیخا میرے سہنے نو ویندی پھر کدی بھی یوسف مصری دے پیچھے نہ پیندی کہن لگا سونے تیرے ورگا دے نہ وچوں سونا کوئی نہیں میرے آقا نے فرمایا کملی والے بدوہا دے چہرے والے بلیل دیاں زلفاں والے علم نشرہ دے سینے والے حامیم دیاں سونے سونے کنڈلا والے وجہ اللہ دی پیاری دے سونی پیشانی والے علم نشرہ دے سینے والے کملی والے میرا سونا بڑا ہی سونا جے میرے نبی نو اللہ نے بڑا سونا بنایا وے بدونو میرے آقا نے فرمایا پھر چپ کری جا آتے نو میں دسنا منو محمد کہندے لے میں تیرا نبی آن بدو نے ویکیا میرے مصطفیٰ والے مصطفیٰ دا چہرہ ویکھ کے سونے آن منو تے پہلے پتا سی جن دے نال میں محبت کرنا ماں جن دے نال میں عشق کرنا ماں جن دے تو میں صدقے تے واری جانا ماں دنیا والے ہوں میں پنڈ جا کے دساں گا میرے یار ورگا یار کوئی نہیں میرے آقا ورگا آقا کوئی نہیں محمد ورگا نبی کوئی نہیں اللہ نے ارشاد فرمایا ویکھ لو دنیا والے ہو اگر میں عزت دین تے آنا ماں اس بدو نو عزت عطا کر دینا ماں بدو نے محمد والے ویکھیا کہن لگا کملی والے تیرے ورگا ایک بھی نہیں سونے تیرے تو میں صدقے دیواری جاواں اللہ نے فرمایا ہن فضاواں وی گونجن دیاں نے ہن ہواواں وی کہندیاں نے اللہ نے فرمایا سونے نو سینے نہ لاؤ او بدو کہندا میں محمد دے سینے نہ لگیا وا مینوں ایداں لگدا جویں رحمتاں برسدیاں پیاں نے میرے دل نو مدینہ بنا دتا وے بدو نے جڑے ویلے محمد نال مصافہ کیتا محمد دے ہتھ گورے گورے چمدا وے کہن لگا کملی والیا ساڈے پنڈاں دا راج اے جڑا کو ساڈے اندر عربی شہزادہ آ جاندا وے اسی اون دے نال بڑی محبت کرنے آن اسی اون دے نال بڑا پیار کرنے آن کہن لگا بدو بول دا کہندا سونیا میں پنڈ جاواں گا جا کے دساں گا میرے نبی ورگا نبی کوئی نہیں میرے آقا ورگا آقا کوئی نہیں او بدو ٹریا ٹریا واپسی جان لگا وے کہن لگا سونیا اجازت دے دے اللہ دے نبی نے فرمایا جا تینوں کھانا کھلاواں کہن لگا سونیا اجازت دے دے اللہ دے نبی نے فرمایا جا تینوں اپنے مکان تے بٹھانا وا کہن لگا کملی والے اماں بیمار اے ماں نال وعدہ کر کے آیا وا اماں میں جلدی آ جاواں گا کملی والے نے فرمایا ٹھیک ہے چلا جا پچھوں مڑ مڑ کے ویندا اللہ نے ارشاد فرمایا سونے دا مڑ مڑ کے ویکھنا مینوں بڑا چنگا لگدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید سبحان اللہ
اللہ نے فرمایا سونے ایدہ مڑ مڑ کے دیکھنا منو بڑا چنگا لگتا ہے، مڑ مڑ کے سرکار والا لیندا پیا تے سرکار وی اوندیاں تانگا رکھ دے پے تے جدو اپنے علاقے وچ پہنچے نا تے جا کے ٹپے تے اونچی جگہ تے کھڑا ہو کے کہندا اوئے میرے پنڈ والےو آؤ تانوں میں دسنا ہوں میرے نبی ورگا کوئی نبی نہیں جی۔ انہیں کہا تو تے ویکھیا نہیں تینوں کیویں پتہ؟ انہیں کہا یار نے تحفہ دیتا ہے، بولو بولو یار نے تحفہ دیتا ہے۔ اکھے کیڑا تحفہ دیتا ہے یار نے؟ کہنے لگا کہ مینوں میرے یار نے کھجوراں دا تحفہ دیتا ہے۔ کہنے لگا کتھے؟ تے ہاتھ وچ جڑے سی نے گٹکا کڈ کے کہیں اے میرے یار نے دتیاں نے۔ تے یار کسی دی یاری لگ جائے نا ایم پی اے یا ایم این اے نال یا کسی چنگے چودھری نال یاری لگ جائے تے او کہندا میں میرے ال دھیان نا اکھ ماری ہاتھ ماری میں فلانے دا یار ہاں، تے او کہندا کتھے تو کتھے نبی دی ذات ہے تو نہیں جاندا، نبی دا تے مقام ہی بڑا اعلی تے عرفہ ہے۔ تے عارف سلطان فرماندے نے تن میرا او یارو چشے مرشد ویکھنا رہ جاؤں لولوں دے مڈ لکھ لکھ چشم آئے اک کھولا اک کہہ جاؤں مرشد دا او دیدار یا باہو لکھ کروڑا جاؤں۔ کہنے لگا میں کہنا پیا جی میری گل مان لو میرے نبی ورگا نبی کوئی نہیں، تو کسی آخیا نا جی تو نبی ویکھ کے آئے نا تو پھر دس کداں دا ہے؟ انہیں کہا بڑا ہی سونا، تو لوکاں نے انہوں سمجھ لیا کہ یہ پاگل ہو گیا، انہاں ذہنی توازن درست نہیں، ایک گلہ غلط ملت کرتا ساری ہیں۔ تو او بندہ ایک دن کہنے لگا کہ اج میں اپنے یار نو لے کے پنڈ آواں گا، بولو بولو اج میں اپنے یار نو، اج میں اپنے بیلی نو۔ تے بیلی کینو کہندا پے؟ نبیاں دے امام نو۔ اج میں اپنے یار نو لے کے آواں گا، او جڑا سی نا پینڈو بدو ٹورے ٹورے مکے وال گیا تے ہاتھ بن کرتے کرتا سونیا پنڈ والے ہن تے مینے مار دے نے، ہن تے تانے مار دے نے کملی والے، ہن تے او گلاں برداشت نہیں ہوندیاں۔ سونیا تسی آ جاؤ تے تہاڈی دید ہو جاوے گی تے ساڈی ساریاں دی عید ہو جاوے گی، تہاڈی دید ہو جاوے گی تے ساریاں دی عید ہو جاوے گی۔ تے عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے جے کر یار دے نام دا ملے میرا چولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی چوٹا لے لئیے پیچھا ہٹیے نا۔ کہن لگا سونے بدو ہاں چہرے والے میرے نال پنڈ چلو، او بدو نبی پاک نو لے کے ٹریا ٹریا جا رہا وے، او بدو دے دماغ اندر او خیال آندا پیا وے، کہن لگا کتے مینوں لوکی تانے دیندے سن، کتے تیری ذات اے کتے نبی دا مقام اے، جڑے ویلے او بدو تانے تے مینے مار دے پینے، او کہن لگا میں مصطفیٰ نو لے کے جڑے ویلے اپنے پنڈ دی حدود وچ وڑیا واں اونو جوش تے جذبہ آ جاندا وے، اچھی اچھی نعرے مارن لگ جاندا وے، اے ہوئے کہندا دنیا والےو ویکھ لو تسی کہندے سو تیرے نبی نے نہیں آنا، آ میں تینوں دسنا واں میرا آقا آ گیا جے، میرا سونا آ گیا جے، میرا
میرا کملی والا آ گیا جے جڑے ویلے بدو نے گلاں سنائیاں محمد کریم اپنے صحابہ دی جماعت دے نال نے صحابہ کہندے نے اسی ویکھنے پئے ہاں او بدو خوشیاں مناندا پیا وے نالے صدقے تے واری جاندا پیا وے میرے آقا نے فرمایا چپ کر جا کہن لگا سونے اے لوگ تانے مار دے سن اے لوگ مینے مار دے سن کملی والے اندر کلو برداشت نہیں ہویا اج میں دکھانا چاہنا وا اسے ٹبے تے کھڑا ہو جاندا وے کھڑا ہو کے کہندا وے دنیا والے او ویکھ لو میرا سونا آ گیا جے میرا مدنی آ گیا جے دکھی دلاں دا سہارا آ گیا جے سب نو سینے لان والا آ گیا جے غریباں دا بے کس آ گیا جے سانو ساریاں نو مدینہ بناون والا آ گیا جے جڑے ویلے میرے آقا دا ذکر کردا پیا وے میرے آقا خاموش ہو گئے خاموشی نال گلاں سن دے نے اللہ نے ارشاد فرمایا سونے تیرے منہ چو جڑی گل نکلے گی میں پوری کراں گا جڑی گل تیرے منہ چ نکلے گی سونے او میں پوری کراں گا اللہ کریم نے فرمایا کہ کملی والیا اج جو تہاڈا رضا بندی ہے تسی ادے نال محبت فرما دیو توجہ میرے وار کیا جی میرے آقا نے فرمایا بدوا گل سن او پینڈوا گل سن کہہ لگا سونے حکم ہوے انہاں سارے دے سامنے میرے آقا نے اوندا ہاتھ اٹھایا تے اٹھا کے فرمایا دنیا والے او جڑا کہندا نا اے میرا کچھ نہیں لگدا میں کہنا اے میرا یار ہے میں کہنا اے میرا بولو میں کہنا اے میرا یار ہے تے یار یاراں دے کام ہوندے نے پھر تے جدوں یار یاری دا ویلا آوے نا تے محمد نے اے ایداں کر ہاتھ اٹھایا تے کملی والے نے فرمایا دنیا والے او ویکھ لو اے کہے تے تسی منو یا نہ منو لیکن میں کہنا وا اے میرا یار میں ایندا یارا جڑے ویلے اللہ کریم نے اپنے نبی نو حکم فرمایا اللہ دے نبی نے اعلان فرما چھڈیا بابا بوٹا گجراتی بولدا وے کہن لگا جڑے ویلے مست ہواواں بولدیاں نے آ فرماندے نے جڑے کہندے سن مران گے نال دے اج او نام بازیاں ہاریاں نے جڑے تک دے سن میں دنے راتی اج او نام باریاں ماریاں نے جدو خزان گلشن وچ وال کھولے پنچھی اٹھ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا جگ سارا کملی والے دیاں سچیاں ایمان میرے آقا دی یاری سچی ہے مل کے پڑے محمد بوٹیاں جھوٹا جگ سارا محمد بوٹیاں جھوٹا جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے جڑے ویلے میرے نبی نے فرمایا میرا یار ہے میں ایندا یار ہاں اللہ نے فرمایا سونے جدھر تیرا رخ ہے اسی ادھر رحمتاں دی برسات کر دیواں گے او بدو کہندا سونے تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے دنیا دے سامنے میری عزت بن گئی ہے دنیا دے سامنے میری لج بن گئی ہے اللہ کریم نے فرمایا سونے ہن کی چاہنا میں عرض کیتی مولا
اندہ مقام اینا بنا دے لوکی اندے کردہ تواف بھی کر دے رہن کہ لگا سونے آم میرے مکان میں چایا جے نبی نیما چار پائی دے بیٹھیے محمد کریم دیا اڈیکا کر دیئے اللہ دے نبی نے فرمایا تیری ماں نبی دیئے کہ لگا سونے آم بڑے عرصے تو نبی نیئے اندی بھی اے ہو حسرتے نوجوانوں توجہ کرے آجے کہ لگا نیدی بھی اے ہو حسرتے مولا ہونا چکر میں کسے نو نہیں رکھنا جنا چکر میں تیرا نبی نہ بیک لما میں اکھ کھولا تے تیرے نبی دا دیدار کرا اللہ نے فرمایا سونے آم تیری اے ہو بھی حسرت پوری ہے اللہ دے نبی نے حد ید اللہ والا سرت پھیرے آم جڑے بلے حد پھیرے آمے اکھاں جی بینائی آ جان دیئے نور علی نور ہو جان داوے کہہ لگیے سونے آم میں تے اے ہوئی کمانگا او بی بی حال زار نل بول دی ہوئے گی آپ فرما دیا نے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہارا دعا اے کرو اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے تے مصطفیٰ دے آن تے اللہ کریم نے رحمتہ تے برکتہ نصیب فرما دیا نے اللہ سانو سارے نو عمل کثیرہ کرن دی توفیق عطا فرما دے